He ya soğuk sarışlı. Salam aleyküm baroları. Hamma kasa xışınları baroları hocam. Aramat mekinəm menəsin rəqam oran megirəm. شعرهای نرم رمض برادر حرکت میکنه منویسین رقم رو میگیریم 300 روبل نرخ یه رقم 3800 روبله مرمت شعرهای نرم منویسه خوشمنده ترینکای توجیکی مرمت برادر شعرهای نرم رمض برادر حرکت میکنیم منویسین رقم رو میگیریم مرمت برادر جان حرکت میکنیم کدام پول دگیجا پول داشتی کدام پول گپ زدستی استورشا یگان تین نداشتی در دستی من آخران یا چک فرشی پرتفتی من قبولش نکردم پولت ناومد آن وقت نول بدی رقمو تا پس کردگی بود شعرهای نرم رمض برادر حرکت میکنم بنویسین رقم رو میگیریم
Niech bardzo. Właśnie. Niech. No. Hmm? Cięcia. Niech sonra niech się nie kręci. Nasıl da şkaf mı taşıyor? Bardzo dobrze. İra. Pole İra. Nie, krąg się. Kapşa. Nie, myślisz co zbyt. Kantar istişkaş. İstişkaş. Bakar çorşu bir tava. شعرهای نرمه رمز برابر حرکت میکنه می نویسه رقم رو میگیره. شعرهای نرمه رمز برابر جون حرکت میکنه می نویسه رقم رو میگیره. تقریبا من عرصون گم نزده سم من زمین گم زده سم مقصد چیزی هست من اون را گفته سم. شعرهای نرمه رمز برابر حرکت میکنه می نویسه رقم رو میگیره. 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. مرمت شعرهای نه. برادرای جان مرمت حرکت میکنه. نه هست؟ Nie, krzak. کی؟ اشکال نگرفته. Ale tam. شعرهای نرم رمز برادرها حرکت میکنه می نویسیم. خوشمندای ترینکای تاجیکی. این نیست که برادرای حرکت میکنه می نویسیم. خوشمندا شعر بچه های حرکت میکنه 300 روبل نرخی کرده پریز 1800. برادرای جان مرمت خوشمندا می نویسیم. خوشمند و مرحمت میکنه و یک تا هفته رقم خوله بوزی را ناسر کردیم بوزی را دوام میکنه 35 که میشه 1 2 4 5 1 2 4 6 7 مرمت شعرهای نرم می نویسیم. حسن بزنگه راز میبینه که میشه افیران او سر داده.
شعرهای نر مرحمت برادرها 1 2 4 6 7 چرا اینا مرحمت میکنیم و یک تو هفته خوله قریب 1 2 4 1 2 4 6 7 برادرها مرحمت شعرهای نر یه حرکت برادرها جان منویسه یه حرکت شه بچه ها مرحمت مرحمت میکنیم خویشمندو دیگه شعرهای نر مرحمت برادرها جان حرکت میکنیم منویسیم رقم را میگیریم 1 2 4 6 7 خوله مرحمت چرا اینا مرحمت میکنیم رقم های خولی رو میگیریم کی میگی میگی میگم تو چو کنی کمی؟ اینجا نایستم سلام علیکم و علیکم سلام افر فریده بانو خوش اومدم شعرهای نر مرحمت برادرها جان 1 2 4 6 7 اینجا نایستم یه حرکت برادرهای جان مرحمت شعرهای نر چون دلفین سلام علیکم رد خوش آمدی اکم و علیکم سلام سلام علیکم اکم گذاشتی پایین نه اونی تخت شد مرحمت میکنم خویشمندو رقم 1 2 4 6 7 خوله خوش باشه برد گرم نیست اکم شعرهای نر مرحمت برادرها حرکت میکنه منویسیم خویشمندو مرحمت میکنیم مرحمت میکنیم خویشمندو وای که گرم نیست اکه هزار آمد خویشمندو مرحمت میکنیم رقم 1 2 4 6 7 خوله شعرهای نر یه حرکت برادرها جان منویسیم شعرهای نر یه حرکت برادرها جان حرکت میکنیم منویسیم رقم را میگیریم برادرها جان مرحمت خوشمندای تنکت تاجیکی یه حرکت میکنیم 1 2 4 6 7 هم میگیریم کرته را میکشیم مرحمت میکنیم خویشمندو 6 نفره مرحمت یه حرکت شعرهای نر مرحمت خوشمندا منویسین رقم را میگیریم مرحمت میکنیم خویشمندو یه حرکت شعرهای نر 1 2 4 6 7 بیام کمتر ایستگاش
نه بسش. شعرهای نری حرکت برادرای جون منویسین و خمورا میگیرین. مرحمت میکنم شعر بچه رقم 1 2 4 6 7 خوله. شعرهای نری حرکت برادرای جون منویسین. خوشمندای حرکت برادرو مرحمت 300 روبل نرخی کرده پریز 1800 اکای سیفلو 26 خوش آمده اکای سیفلو 26 اکای سیفلو گرفته من شعرهای نر 147 147 اکای سیفلو 600 پرتو شعرهای نر افیر ناو سردادگی مرحمت برادرو 147 منویسیم. سلام علیکم و علیکم سلام اکای شرف جان خوش آمده. شعرهای نر یه حرکت برادرای جان منویسیم. رقم 147 و علیکم سلام اکای ببنی که پخویست. شعرهای خوش آمده اکای 147 منویسیم. که سیفلا پول تا پرتا که جان 147 منویسیم. شعرهای نر مرحمت 5 نفریم حرکت میکنه منویسیم. یه حرکت شعرهای نر مرحمت خوشمندو که سوار شد اوجه اسفن شعرهای نر یه حرکت برادرای جان 147 شعرهای نر یه حرکت 147 برادرای جان مرحمت خوشمندو سلام علیکم و علیکم سلام اکای آرام شد تیگر یکنم کدارم پول دارم خوش آمده خوش آمده اکا جونم. این نوی خدماندان نرد بینم که 147 منویسیم برادرای جان 4 اکای آرام شد تیگر. رقم 17 منویسیم اکای کی شبه فریدم سیفلو مگه کن 4 دلفین ماندم هیچ کن نمیشناسم نه که من میشناختم تکون 4 دلفین نمیشناسم اکا. خوش آمده اکا. شعرهای نر 17 منویسیم. اکبر بزن برادرها 13 نفریم 17 منویسیم. شعرهای نر 17 منویسیم برادرها 12 نفریم حرکت میکنیم. ده رقم دیگه دم نه آیفون شعرهای نر 17 منویسیم. رقم 7 اکای فتولا رقم 7 اکای فتولا یا رقم 1 ده برادرای جان مرا خیلی 300 آیفون ایکس ال کد چند داره؟ 13 داره. اکای فتولا جان اکای جان 300 پرتا رقم 1 منویسیم. آهمی 5 نرد بینم اکای عبدالله خوش آمدی رقم 1 ده منویسیم. 13 نفره ناموشون نمیسته که
شعرهای نر یا رقم یک ده مرحمت برادر و که عبدالله یک ده چی خیلی که من یا بچه که اکبر بزرگ آمده گه رقم یک ده می نویسیم باش که دشمن این رقم الله. فیزم از اما چه کدی؟ ای استغفرالله 5 ده نمیشه همچین چکه میشه همچین شعرهای نر یا رقم یک اکه عبدالله یک اینه اینه یک گیریم تا که که میشه 35 اوکی اکی پول اکی سفلا پولش اومده گیبه سایفون نه اومده اکی سفلا پول نامده گه چک تا واتساپ دا پارتو نه اومده اوکی اون میشه دیگه چورم چور اوکی گرفته گه کسی سفلا از اون 200 پارتو کو نه دیدم میشه اومده اکی سفلا اومده گه که 13 نفره من گرفتم سایفون 2 6 چند سمه 300 روبل اکا اوکی گرفته 2 6 5 نمیشه اکه عبدالله رقم چند گرفته گه 5 اکی عبدالله یکا اکی کی جان اکی فتلا جان اکا جان پول تا پارت اکا اکی عبدالله 300 روبل اکا هفته که گرفته هفت اکی فتلا را ننویسالی آدم که پول پارت فگه ننویس که میشه 600 داشت نمیشه گه که اون شد دیگه از اون بسانش یا اون شد دیگه رو یا رقم 4 گرفتم رقم یک ایمه ها اکی رقم یک اخته رقم یک اخته که من که سایفون چند پس کرد 1200 600ش میمونه در رقم گرفت که عبدالله مفری رقم اکی سیفلا اخده دومد 1200 اومده گه اکی فتلا هفت بود اکی فتلا داری بعد کدی سیکا رقم هفت دا می نویسیم كيف عبدالله بارت افتاد که عبدالله ما داشت خوش بگیر که اکی عبدالله کم تشخیص بگه هفت دا شعرهای نر مرحمت میکنیم 14 نفریم یا رقم هفت یا رقم هفت دا می نویسیم شعرهای نر مرحمت 14 نفریم یا رقم هفت مرحمت خویشمندو مرحمت میکنیم یا رقم 7 مونده اگه میگیریم کارتا را میکشیم شعر بچه مرحمت میکنیم یا رقم هفت دا می نویسیم برادرای جون مرحمت خویشمندو مرحمت میکنیم یا رقم 7 خولیا میگیریم کارتا را میکشیم یا حرکت میکنیم شعر نار اکی عبدالله اکی جان پول تا پرت و باکه رقم هفت دا مرحمت یا رقم هفت دا 10 نفریم شعرهای نر یا رقم هفت دا 10 نفریم مرحمت مرحمت میکنیم خویشمندو یا رقم 7 مونده اگه میگیریمش خویشمندو یا رقم 7 مونده اگه مرحمت میکنیم میگیریم رقم رو هفت کشکم هفت اکی سه نیسته واتساپت کن اکا جان تو پول نیسته واتساپ اکا جان واتساپ دامی نمره ایسی بر واتساپ همش اکا دامی های اکا آروم شه فتلا 300 اکا فتلا 300 آمد 300 دیر که برادرها اگر جیلنتون باشه هفته اکا فتلا را میتیم اکا عبدالله خودت مونده دوباره بچی رو بیاد سلام علیکم هفت موزش اکی آجی اکبر جان اکا جان هفت آوازی اکی کشه صاحب خودش دمیتیم این از صاحب خودشم گیریم اکی عبدالله رقم چند بود اکه عبدالله اکه عبدالله رقم 1 اکی عبدالله یک دری بعد کد یک تا پس میکنم یک دری بعد کد اکی همش داینه میسی بر واتساپ بکنه سگیم اکی داینه میجه همش با واتساپش میبروی اکی من Добрый вечер, ребята, салам алейкум. Сэм, возьмите меня. Алейкум салам, брат, алейкум салам. Они берет и Сэм.
همش گفتم شما چجوری نمیدونم. اکه آرام شد تیگر اکه جان داخل رقم یک همه گیرم میکشم چی گفتی اکه سلام و علیکم سلام اکه کامرانشاه رقم یک اکه آرام شد تیگر یک همه گیرم میکشم بازی زدش که نشوه بازی نوبتی با دالچی یا رقمه باز که چی گفتی اکه خوش اومدن اکا جونم. اکه آرام شد تیگر اکه جانی من رقم یک اکه آروم شد تیگر بگیریم لکه چی گفتی بازی زدش کنه شب بگیریم بازی را گرم میکنیم اکا. رقم یک اگر خوشمن نباشه اوکی اکم کش گرم نیست اکا. اکه عبدالله هم اومد رقم هفت اکه فتحالله را خودش رگی اکا آروم شد تیگر بگیریم کو. هفته رکه عبدالله خودش اکه فتحالله را بگی هفته ها اکه آرام شد تیگ رقم یک اکه عبدالله بتیم پولش آمد یا داخلت برم اینجا اکا فتلو در رقم هفتم اکا آروم شد تیگر رفتن نگرفته که ها؟ نه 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 اکا فتلو که باشه اکا فتلو چون پرتو. ها اکه فتحالله سشار پرتوف اکه عبدالله سشار پرتوف هلشن که بخون میرم تمام اکا آروم شد تیگر رقم شوری خلی گرفتیم. ها تمام بازی اکا. زود بسازیم. که میمونه. اکای میشه رقم 3 و 5 اکای جام نولم اکای آروم شتیگ رقم 4 1200 داریم اکای سایفلو رقم 2 و 6 600 داریم اکای عبدالله رقم 1 نولم اکای فتلو رقم 7 0 نولم کدام اکای جون میزنه آشی جون تون شما رقم یک ده اکه عبدالله یک دخته دو یازده سه بیست دو چهار بیست پنج ده شش بیست هفت یازده اکه عبدالله رقم یک اخته اکه رقم سکیه رقم 3 اکای میشه آشی چوا اکای جون اکای عبدالله جون رقم 1 گرفت بودیم اکای مرامت میکنیم پافتورو می نویسیم پافتور پفتار دو شش پرت افتم اکه جون افی را قفا که بر گوش که که پافتور اکای آروم شد تیم خراب نیست. شعرهای نر پفتارا می نویسه پفتارا می نویسه مکه عبدالله اکه جان افی را قفا که اد دوشی تماشا کده بیا شعرهای نر من رمد برادرو اکه میشه پفتاری اکه پافتورو مرامت میکنیم اکای جون پافتور می نویسیم میگیریم رقم رو. برادرو من رمد رقم ها یک هفته می نویسیم اکه عبدالله پفتار باشی پفتار تا بنویس اکه اکه همیشه پفتار نیستی اکه رقم ها را می فروشم رقم یک سه پنج هفت پافتورو مرامت میکنیم اکای جون رو می نویسیم اکای میشه جون همجه ده اکای جون کدام این پافتور مرامت نویسه رقم رو میگیریم. خویشمندو مرامت میکنیم رقم و پافتور کدامی هسته میگیریم. شعرو اینا رو مرامت میکنیم رقم خالی را میگیریم پافتورو مرامت میکنیم پافتورو میگیریم رقم رو. یک سه پنج هفت خلیه مرمه رقم 1 3 5 7 خله مرامت میکنیم خویشمندو می نویسیم رقم رو میگیریم.
Акай мишаб 70 гап нест акаҷон. Рақами 35. رقم یک هفته میگیریم. یک هفت ورای نه که کنون جون ورای نسه یک هفت خالیه. гап нест акай мишаҷон эфиртона пеш кинан акаҷоно рақамҳои холиро мегирем. Як ҳафт мондагия марамат мекунем шед бачаҳо. یک سه پنج اکا جون ما یک سه پنج نسه که براتوا خش اومده که رقم یک هفته خالی. ژیلانید یک هفت باشه یک هفته بگیرم برم. хоҳишмандом марамат мекунем рақами як ҳафт. اما چی داخل اکا جون رقم سه با 22 زد خودت سوخ یک بد یک ده زد اکم یک ده آمد سه با 22 گیری بوزیره رقم یک هفته اکای براتوا 03 اکا جون ما بگیرم ده یک هفته هفت گیر واره نه اکا واره نیسته پرستای بوزیه رقم یک خالیه هفته گرفتم عبدالله جون شکتا پرفنگی акаҷон марамат мекунем. рақами як мондагия кадоми бушам мегирем. хоҳишмандом марамат мекунем. рақами як мондагия رقم یک 14 نفرم کی را بگیریم رقم یک دکه بگیریم یک سه پنج اکه براتوا جون اکا جون یک سه پنج خود گفته سی رقم یک شغلیه تمام 35 ده اکه میشه بوز دارم وزی بعد ای انشالله میگیریم دکه رقم یک خالیه وزی بگیریم ده رقم یک اکه هفت اکه و جگبر گرفته اگه نکه و یا رقم یک برادراب تولکا یک موندگی خالی تمام دیگه رقم خالی ندارم اکه فتلا هفت گفته سر акаҷоно я рақами як мондагия марамат мекунем. рақами як ҳам мегирем. نه پاسفتون کو اکه چه پول سو برادراب رقم یک هفت یک اکه فتلا التماس برادراب افیرتون اینو خیلی پیش کنه اینم خیلی یا اینم خیلی پیش کنه که افیراتون خفای گنده عذاب میتین رقم هفت مرمت یک سه پنج акай миша рақами 35 гирифтагия я рақами як акай братва мондагия акаҷон марамат карда. نه رقم هفت برادر خالی رقم یک اکه فتحلا دا گرفتیم رقم هفت هم می نویسیم کدام خوشمنده رقم هفت بگیره انشاءالله بعد با خالی می شود دلشی رفته هم میگیریم برادر همه پولتون مقصد کم تر زیاد پرتوه دلشی استراخوف که اختونه رقم هفت مرمت اکه حجی اکبر دمیجه یکم دمیجه باشه اکه بنویس рақами ҳафт акай Абдулло гирифт. نه باید میگه نه پرتفتون رقم هفت اکیده بگیریم برادرای جان مرمت برادرای یا رقم هفت рақами як акай фатулла гирифтам. اکه فتلا جان اکه جان افیر خفای اکه حالا خیلیت با فکرم نو یا که چی؟ اکه جان افیراتون خفای اکه کامنان اکه جان پول پرتا اکه 300 روبل پرتا 18 نفره یگون چه نفهمیدم سلام علیکم شیف یگون رقم خالیه اکه خالیه هست اکه بعد این میشه اکه فتلا 300 پرتاف اکه کی کامران جان اکه جان خودت پرتا اکه جان مقصد افیراتون برادرها خفای گرین غم داده سه اینو خیلی افیراتون پیش کنه یا این خیلی بزنه بعد ای اکه براتوا رقم های خودت خالی میشه اکه اکه فتلا 300 پرتاف ҳамон акай камон партоф чекар. камон партоф. اکه کی براتوا بعد ای 35 اخته اکه 35 اخته برای استراخوف کرد اکه پول تا پرتا مقصد زدش نشوه
Akay Komron John Akajon pul tapart akam 35 دقیقه akam Akay Komron John خطاجداد durum akam 6 tam خطاجداد kadar da اینجا pul ta Akay mar pul tapart و 300 روبل akam یا مقصد اگر دلشی بازی کردن باشه یا 1800 پرتو همین تنگ تنگ شنگس کدر کشیم شیرینه برادرها یه مینو دکه کاملون اجداد میکنم آمد نیامد همین پس کدر رفتن میگیرم هیچ کردن نگاه نمیکنم شاگوی زیده اونا کردیم خیلی کامران جان چک تفر که خوش بگی اکا که کاملون یه مینو دیگه نه سرد آمد بزنشه نه سرد آمده که کاملون یعنی یک کاملون نیستم اکا کامران نه اکا برادر کن خوش بگی اکای برات و پارت اکا کامران جان پرتو اکا جان چک تفر خوش بگی اکا کارتر میکشیم رقمی 7 در مرمت میکنه می نیستیم برادرها جون اکای برات و همجا باشه 7 بگیرمت بعد ای 35 بگیرمت دمشه آمد اکا 900 آمد اگه اکای برات و اکا کامران جان همجا اکا خوش بگی اکا پرتو امکن نشود پس تا یک کاملون رقمی 7 اکای برات و بگیرمت بعد ای 35 بگیرمت دمشه بازی را گرینی کشوندن مقصد همی فیروشون خفای برادرها را بازی گرینی کشی رقمی 7 مرمت پجلستم برادرها می نویسیم 7 میگیریم یا رقمی 7 مرمت چرای نه بعد ای بازی 35 اکا بعد ای بازی 35 اخته اکا 7 اکای سیفلا داره پول اکا سایکلون اینم داره اکای سیفلا جون اکا جان پول تپرتو میگیریم میکشیمش چک اکای کامون پول شم بیای برادرها جداد میکنم دلچه اکای سیفلا ما کارتر را میکشیم تیار میکنم پول خودت بیای در رنگستش مینیم اویشو میکنیم با 1 2 3 4 5 6 7 3 اکا سایکلون جان خوش بگی اکا خیلی پرتو این کارتورا میکشیم اینه چیست؟ اکای سیفلا اکا جان 300 پرتو کارتر را اوی کنیم 300 پرتو فرست که خونش کشیمش تمام اکا میشه رقم 35200 داری اکا اروم شتیگ رقمی 4900 داری اکا سایفلو رقمی 2670 اکا فتلو رقمی 1000 اکا کدوم میزن اکا جان اوشی جان کن شبا 1 12 10 3 11 4 22 5 20 6 20 7 11 رقم 4 و 22 اکای آرام شد دیگه اوشی شبا اکا جان 35 اکای برات و پفتارا مرمت برادرها آدمایی که مقصد گرین افیرتون خفای 2 6 7 پفتار رقم 1 4 این نره گفتی اکای 4 پفتارای رحمت اکا زنده و سلامت سربلند خونه آباد باشی تقه رقم 1 ده می نویسیم اکای فتلا پفتار باشی مرمت اکای سیفلا 2 6 7 ده 900 پرت اکا 2 6 7 900 پرتو رقم 1 ده مرمت چیروی نر می نویسیم رقم 3 یا رقم 1 ده مرمت چیروی نه
برادرها خوشمند باشن نیسا خوشمند نباشه در اگانتش بگذرانه میرست که بکشه 600 اکش سفلا رقم 1 مرمه اکای سایفلو 2 2 به 7 ده 1 6 ده مرمه برادرها حرکت میکنه 2 6 2 6 شروع نه رقم 1 7 ده مرمه برادرها جان اکای برادفت شانس بود نه 100 پتفته بود 1 7 ده مرمه 11 نفریم شروع نر منویسیم شروع نر مرمد 1 7 مرمدش میکنیم منویسیم رقم را میگیم بچه ها چه اکه برومد منوشوزی در کارکه اکه برومد منوش اگر برای من کردم گب نیست اکای برادفت گب نیست اکای جون رقم 1 اکه فیروز جمعه 7 یکم اکه اکای سایفلو پارتو فرستادم 600 پرتو اکه فیروز جمعه فکر جان پول تا پرتو رقم 1 در اکه فیروز بگیم اکای اورم شتی گرفته اکای اورم شتی گرفته بودیم آه اکای سایفلو بسیده 2 وقتا 2 6 گرفته اکه فیروز جان اکه جان پول تا پرتو کرتره میکشه اکای فیروز جون پول پاپارتو اکای جون کارتره میکشیم که فیروز میپرته کرتره هم میکشیم شروع نه که فیروز یه حرکت که یه حرکت که شوخش بگی پرتو 1800 1200 تقیمه 600 پرتو اکای فیروز خانشم اکای برادفت رقم 3 و 5 300 داریم اکای اورم شتی رقم 4 و 7 2100 داریم اکای سایفلو رقم 2 و 6 0 0 اکای فیروز رقم 1 300 داریم کدوم میزنه اکای جانا آشیدون میشود 1 10 2 22 3 10 14 5 12 6 11 7 20 رقم 2 و 22 اکای سیفلا اوشی جان میچوکه پفتار منویسین 3 و 5 خاله هم خیلی 3 و 5 مرمد برادرها خالیه پفتار 2 و 6 شروع نر مرمد 3 5 7 خالیه 3 و 5 اکای بحرالله 3 و 5 اکای بحرالله پول پرتا رقم 7 هم خالیه اکای فیروز یک پفتاره اکای آرام شتیگر 4 پفتار رقم 1 اکای کی اکای بحرالله 7 هم گرفت 3 5 7 شد اکای بحرالله اکای جان 600 پرتا پفتار اکای فیروز اکای بحرالله اکای میرزای فکر جان 900 آبش پول پرتامانا کرتره هوی میکنه 300 به یک کلولا کرد اکای برادفت هم اکای کی بحرالله اکای جان 900 میپرتایی کرتره شو بدم میگیرم اکای پول تا پرتا اکای بحرالله جون شوخش بگی اکای تو پاپارتو کارتره میکشیم اکای بحرالله اکای جان خطاج داریم پول تا پرتای کرتره هوی مقصد تقسیم کنیم با ویش کنیم
اکای برالو اکا جون کم تشخص بگی کم که برلو یا شخص بگی اکا این یک کنی 300 مای اکا یک کنی 300 مای که عبدالله اکای برالو اکا مولی با فکرم یکم آلیدم گرفته اکای عبدالله جون اکا کی با اکا بحرلو اکا یا شخص بگی اکا جون پرترم میکشیم اکا اکای برالو اکا جون 900 می پرتویا 900 پرتوف برالو اکای آرام شتیگ رقم 4800 داریم اکای سایفلو 26200 داریم اکای فیروز رقم 100 اکای برلو 3570 کدوم بزن اکا جون آش جان کن شبا اکای برالو اومدگه رقم 1 20 2 21 3 10 4 11 5 11 6 21 7 20 برادرها یک وره داریم رقم 26 هر شرکه سیفلای وره زن و مرمه 900 وره 5400 بگیریش 900 وره برادرها 5400 بگیریش پرتافتم آمد که اکا جان آمد گفتگیم که که برالو 900 آمد 357 تا گرفتیم وره شد رقم 26 شد هر شرکه سیفلای برادرها وره 900 دا می نویسیم مرمت خوشمندو 4 وره گاب نیست اکا مرامت میکنم خوشمندو 1 3 5 7 مرمت وره 900 شعرهای نر خوشمند باشه مرمت وره 900 شعر بچه ها می نویسیم رقم را میگیریم 1 3 5 10 وره گاب نیست که اسرائیل گرفته من شعرهای نر 1 3 5 7 می نویسیم برادرهای جان حرکتش میکنیم یه حرکت میکنیم 900 وره 5400 اگه شعر بچه بزبره حرکت که 1 3 5 7 مرمت خوشمند نباشی در دش بکشیم بزنم برم دلشی بودی را ای 300 سر کنه چی با ده برام سایکن شعرهای نر 1 3 5 7 مرحمت 1 3 5 7 900 وره بازی لاتو نیست برد بازی لاتو اکا جون ولی میشه اکا نامی گذارم اکا اما ترینکه گذارم رسیم اکا برادرها وره را بیسون نمیخوام برادرها جون وره خوشمند باشه 1 3 5 7 مرحمت کنه 1 3 5 7 مرحمت 15 نفره وره از نو مرحمت خونش اکای آرام شتیگ رقم 4 گرفتی برادر 900 دوری اکا البه اکا هیچی نداره اما اکا خودش بگیره فرق نداره اکا خودش میگیره اگر نداره خودش دامه تیم پشل است اکای عبدالله جون اکای کی سیفالله جون اکا جون اشکی جون چوه اکای آرام شد تیگر نمیدرومده بره پفتورا بنویسه اگر نداره مرمت پفتورا دالچی بنویسیم آش چوکای سیفالله اکا جون شکبره نمیدرومده 1800 دو شش پفتور بته شکر دادو شکر پفتور رقم 4 ما ورم میدرم اکا شوی افضل شو اکا جان او وره اکا جان داده شد بسوی باش 3 و 5 اکا افضل شو 3 و 5 بازی پرستایده 3 و 5 بازی پرستایده یک هفته می نویسیم یک هفته مرمت افضل شو شعری نره که جانی من پول تا پرتا 600 یک هفت مرمت بازی پرستایده 300 روبله ده یک هفته می نویسن شعرهای نه کیو کی گرفتی کیو کی گرفتی چی ده؟ اکا آرام شتیگ پفتور نداری اون کومه زیادی؟
Ama kamera mı desem kafası? Mamo zahma bir platform Bitti de agon Yok süpermarket beden ha. de onu. Ya kafe de mi neresi? Ya kafe mişa. Kaya Gelmiş. orum şati git bakalım. Mezibet zeba olduğunuz pes Akay mişa can ya kafe girip akay afzal can pul mon parto akay. Kimin sevdiği? Kaya orum şati git. Akay oran çor paftor gidiyor. Bakayım. 1200 parto. آمادگی که چک تا واتساپ دارم برای همین ویش پرتو Kaya zal şöyle. آمادگی 1200 که افضل شو آمادگی اکر میشه هر رو دشار Bu şişe birlikte. اکر شایف رو خلوش هاش ویگرش گریف نوشتش اکای آرام شتی رقمی 4500 داریم اکای افضل شو رقمی 35 600 داریم اکای میشه رقمی 1 600 داریم اکای سایفلو 26 2400 داریم اکای اکر پتلون نشد آمادگی اکر نشد آمد کادوی رقم میزنم یک آشالا 10 2 11 3 11 4 10 5 20 6 22 عدد آخر رقم 7 22 رقم 6 7 ورن صدی بیا بچه ور بزر نه صدی ور مرحمه سه اکه افزار شو وره 2 اکه شفلو وره رقم 1 4 5 مرحمه 1 4 5 وره نه صدی 5400 بگیریش اکه آرام شتیگ 4 متر وره مرمر 1 4 5 مرمر وره اکای افضل شو 300 دیگه پارت یا اکه افزار شو 600 پرتو 300 می پرتوی 100 پرتو اکای افضل شو 4 ورکه آرام شتیگه رقم 1 5 مرمر Привет, чудича. علیکم سلام اکای برامی سوری برادرا 1 5 وره مرمد 900 خویشمن بنویس جا تبگی 900 وره اکای آرام شتیگه 5 وره اکای میشه رقم 1 وره در مرمد برادرا جان 900 وره 5400 بگیریش داره بگی بره کای میشه 300 دیگه پارت اکای جون 600 دوری یا رقم 1 ده مرمد اکای فتلو جون اکای جان ورم دروی 900 دوری اکم رقم 1 ده اگر برم دروی مرمد نه دروی اکای یه منوتی دیگه تو چک اکای میشه آمدن اجداد میکنم گاب نیست اکای برالو اکم افیرت خفای چه اکای میشه آمد 600 مثل برادر رقم 1 هم بپشونم رقم 1 وره مثل 900 برادر کش گاب نیست که رقم 1 در 900 نیست شاید بچه هم ببینه که رقم 1 بگیریش میکنه بمگی کش که میگیریشمش 2 3 4 6 7 اکای برالو جون اکای جون وره رفته 2 3 4 6 7 خطا گرفته نمیتونم برای که مردم بازی دارم
اکای اورم شاتیگ رقمی 4 600 دوری اکای افضلچو 3 600 دوری اکای میشه رقمی 7 2 عدد اومد 5 گرفتی 300 دوری اکای سایفلو 6 2 عدد اومد 2 گرفتی 1500 دوری کدوم میزنه اکای جون اوش جونتون شبا رقم 2 20 3 21 4 20 5 20 6 20 7 22 7 که شرینا رقمی 7 اکای میشه 4 نیم هزار اکا جان اوشی چوا رقم ایشم کم 20 بده پفتارا در رقماش بازی کردن میتونه مرحمت برادرای جان پفتارا در رقماش بازی کردن میتونه آدمایی که پفتار بدن 3 و 5 اکای 17 شد 2 و 6 اکای سیف الله اکای آرام شد تیگر 4 پفتار میگه یک هفت اکای میشه پفتار باشی اکای جان بازی کردن میتونی اگر نباشی رقم هفته اکای فتلا در میگیریم برای که اکای 900 پفتار اکای فتلا 900 پفتار یا رقم یک هم مرحمت برادرای جان یا رقم یک دم می نویسیم یا رقم یک دم می نویسیم شعرهای نر مرحمت خوشمند باشی رقم یک که بگی شعر بچه پشیمون نمیشه یک اکای سیفلو در بگی یک اکای سیفلو در سه بار هفت باشه 3 بار 7 نپرسیده میگیرم اکا چه گرفتیم اکا اکای اورم شاتیگ رقمی 4 300 داریم اکای افضلچو 3 و 5 0 0 اکای سایفلو 1 2 6 600 داریم اکای فتلو 7 600 داریم کدوم میزنه اوش جون شما رقم 1 21 2 3 دمه 3 خلاشکه برامده برادرها 3 10 4 20 5 22 6 20 7 22 3 خلاشکه گیری برادرها بازی را اکای سایفلو شوکه جون اکای سیفلو شجان شوکه مرحمت برادرها می نویسیم اکای فتلو یا بگیم اکای فتلا 17 اکای سیفلو 2 و 6 4 اکای تیگرده آرام شد تیگرده رقم 1 3 5 3 و 5 اکای افضلچو پفتاری 3 و 5 اکای پفتار باشه پول میپرتای پفتار 4 آخران مارگی اکم گرفتگی مدکه اکای سیفلا 1 تا بگیرم اکا رقم 1 تا نگیری 1 3 5 خالی میشه اکا شعرهای نر مرحمت رقم 3 5 1 3 و 5 اکای میشه دگیم یا رقم 1 اکای سیفلو 1 تا بگیریم کرته بکشم 1 هم بگیر کرته نمیکشیم اکای سیفلو دا دو تقسیم شعرهای نر اکای اورم شاتیگ رقمی 4 0 0 اکای میشه رقم 3 و 5 4200 داریم اکای سایفلو 1 2 6 1500 داریم اکای فتلو 7 300 داریم
کدوم میزنه اکا جان اوش جون شما 1 2 6 صفر اکای صفر چند باره 1500 رقم یک کدام میزنه اوش 10 2 10 3 20 4 11 5 23 6 11 7 11 بردی رقم 5 و 23 آش چوه حاجی غالیب جان سلام و علیکم سلام اکا جو هست اکا چی بانیست رقم 4 خالی اکا رقم 7 برابر رقم 7 2 6 3 5 باشه اکا رقم 4 اکا حاجی غالیب جان رقم 1 تا بگیرم اکا پفتار همه پفتار بگیر اکا میشه جان رقم 3 و 5 تا گرفتگیم اکا کرسی باشه اکا مثلا کدام پول داره پفتاراش تا پس گفتنش گرفته سیم اکا میشه پفتره ها؟ اکا میشه آه چورگی اکم 7 میلیون پس میپرد اکا آرام شه اکا جان تیگر اکا جان همشه اکا اگر میشه اکا با جان دیل اکا چخه اکا مخد در نمیگیرم اکا امروز گرفته میتکو اکا رقم 14 اکا حاجی غالیب جان اکا جان پول پرتا کسره ارالش کرده میگیرم که آرام شد تیگر چخه وقت دادن نمیگیرم گرفته من در دفعه دیگه نمیشه همه شد دیگه هم پفتار نویستم واسه گفت همه شد چهار اکه حاجی غالیب اکه حاجی غالیب جان اکه جان پول تپرت اکه با هزار دسته پرداخت اکه یکنیم هزار ما دست شما ایسا ایستاده بود اکه چی بباری نداره اکه آرام شد تیگر اکه آمد تو 1200 اکه غالیب آمد اکه آرام شد تیگر خیلی گرم نیست اکه یکنیم هزار ما دست شما ایسا ما که کفارت هم ادرای میگیری اکه و اکه کفارت از 6 روز میسه 10 روز میسه یه ماه میسه و هم ادرای میگیری اکه موازی میان بخوامش اکه دمجه به بازی طبیب بیا اکه مقصد اکا میشه رقم 35 5400 داریم اکا سایفلو 1 2 6 800 داریم اکا فتلو 7 نولیم اکا حجی غالیب رقم 4 900 داریم کدوم میزن اکا جانو آشی جون انشالله رقم 1 10 رقم 2 ما تو در باور دارم براد ما پیش رقم 2 12 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 5 و 22 اکه باوری واقعا مخته اکا باوری میشه آشی دارم چرا برای رقم 5 و 22 پروسه کیفی بازی بود اکم گرد نیست آخه اکه جان اکه آرام شد تیگر اکه جان میدونم کیفی بازده مقصد ما کاریگریم اکه خیلی میفهمی چیزه ایوش 2 6 اکه سفلا 1 خالی اکه کی چاره اکه رقم 7 اکه جان پولت بود چید اکه 4 2 6 3 5 رقم 1 7 پولت بوشه من یکم 10 پس میدونم گرد نیست اکه آرام شد تیگر اکه کدام میفهمی هزار آمد کلام رقم 1 هفت همه نویسیم اکه فتلا جان هفت پولت بود چید اگه اکه مثلا با بالانس تا پرکه اکه با دلش برم اکه رقم 1 هفت مرمد برادرای جان می نویسیم رقم 2 6 3 و 5 اکا میشه رقم 1 هفت مرمد چروی نر 12 نفره برادرها چه خیلی ایخه بیا همین رقم 1 بریم ما گفتم که کدامش بزنه دلش بریم که نمیشه رقم 1 هفت مرمد برادرای جان می نویسیم 1 هفت
چورا بگیری 4 اکای اوج غالب دا بگی اکای فتلو بیا رقم 7 چه بگی رقم 1 خاله برادرای جان 13 نفره 1 4 اکای اوج غالب جان رقم 1 بگیرم دو اکای وسط پول پرتاف اکای اوج غالب جان وسط دو اکای دا بگیرمش رقم 7 چه ماندگی شبادی 5 اکای فتلا جان نه گرد نیست رقم 1 خاله اکای فتلا جان اکای جان دلش توغری اکای نه پرتاف میشه اکای سکی بگیریم رقم 1 اکای فتلا دا اکای جان نه پرتایی میشود رقم 1 دم می نویسیم شیروی نر مرمد رقم 1 دم می نویسیم میگیریم کرتر هم میکشیم شیروی نر مرمد خوشمندای بوزی ترینکای توجیکی 300 روبل نرخی کرده پریز 1800 روبل حرکت میکنیم یا رقم 1 در برابر یا رقم 1 اکه میشه رقم 1 بگیریم و بکشیم اکه بوزی زدشکن نشود که فتلو پردو چی میشه نولش کن یا رقم 1 شهر بچه رو مرمت میکنیم رقم 1 هم میگیریم شیروی نر بوزی زدشکن نشود رقم 1 در مرمد یا رقم 1 دم بوزادش که نشان شهر بچه رو مرمت میکنیم خوشمند و مرمت میکنیم بگیش اکه میشه دا بگی بریم اکه سایفلو رقم 2690 اکه که میشه 1 3 5 6 1300 داریم اکه غالی رقم 4600 داریم اکه فتلو رقم 700 صدا میزنه آش شوام رقم 1 دسید رقم 2 12 3 10 4 11 5 11 6 30 7 11 اکه سایفلو اکه جانی ما اوشی جان چا بسی گرفتی بازیره شیروی نر پفتورو دلچی چی ها اکه جان هر روز اکه فتلو اکه جان همین کانال در پاکستان اکه هر روز بازی میگذارن 2 6 14 بگی 35 اکه میشه 35 پفتور رحمت گرد نیست اکه سایفلو رقم 2 6 تا پفتور گرفتگی هم رقم 1 7 مرمت شیروی نر 1 7 مرمت اکه اوجی غالی دمجه اکه این رقم 4 تا گرفتیم 600 دارن رقم 1 7 7 چه اکه غالی داری رقم 1 ده مرمت شیروی نر چورا 7 نمیگیریم نه ها 4 7 میشه رقم 1 برادرای جان مرمت خوشمندا نمیشه پفتوره 3 5 شد اکه برادرا رقم 1 ده مرمت یا رقم 1 یا رقم 1 خاله شهر بچه ها حرکت میکنیم میگیریم کرتر هم میکشیم شیروی نر مرمت رقم 1 ده می نویسیم یا رقم 1 بازی را 13 نفریم زدشکن هم میکنه خوشمند و مرمت میکنیم یا رقم 1 خالی های خوش ما باشه شیروی نر مرمت یا رقم 1 دکی بگذرونه مرمتش بکن حرکت که شیری نر بگی رقم 1 بازی را دلچی برم یا رقم 1 یک اکه سفلو دا بگی
اکای سایفلو رقم 1 2 6 900 داریم. اکای میشه 3 و 5 5 و 700 داریم. اکای غالیب حاجی غالیب 4 7 9 داریم. کدام اکای جانو میزنه آشی جان توشه بچه. رقم 1 10 رقم 2 22 رقم 3 21 4 20 5 21 6 11 7 21 رقم 2 ویگری شگیری بازی را اکای آشی سایفلو جان شده شما دیگه. رقم 2 6 پفتورای برادرها پس اکای اوجی غولی بای رقم 1 4 7 اکای سیفلا یک تبه گیری اکای یک هم بنویس اکای مقصد یک دست گرفتگی اکای یا میگیری شبا 15 نفر مرمد رقم 4 7 خالی های 4 7 ده می نویسیم 3 و 4 اکای میشه 1 5 7 ده مرمد 2 و 4 اکای براتوا که جان دو کتی بازی دارن رقم 5 7 2 و 4 هست اکای براتوا خود 300 دست ما داری اکای رقم 1 5 7 می نویسیم 1 5 7 شعرهای نرم عمل رقم 1 5 7 شعرهای نرم عمل رقم 1 5 7 اکای براتوا که جانی ما رقم 1 5 7 کدامی شب بگیریم سوخان که فقط 7 گی شرف ده 7 گی شرف ده ای پول اکای میشم مینوس کن رقم 1 5 مادکه اکای براتوا رقم 1 5 مرمه شعرهای نر 14 نفر مرمد رقم 1 5 شعرهای نر مرمد رقم 1 5 خوشمندم مرمت میکنه رقم 1 5 مولگه میگیریم رقم رو. شعر بچو پرویز کان چنده کان 300 اکای پرویز قرغانو رقم 1 5 خلیه 5 اکای صدیق جان رقم 1 کی دابتیم برادرها جان یا رقم 1 شعرهای نر یا رقم 1 ده مرم اکای سیفلو ده 1 برادرها کلان اپر شد پلاشون همه پرتوین کارتر هم میکشیم اکای صدیق جان 1800 1200 900 پرتو اکای 3 بار 4 بار بازی که اکای جانی ما اکای صدیق جان اکای جان پول تا پرتو کارتر هم بکشیم شکر صدیق چون یا شخص میگه که اکای صدیق جان اکای ما پول تا پرتو کارتر هم بکشیم اکای بیج ده دلشی برم
که صادق جان همینجا یکیش خوش بگی یکا رقم 5 اکا جان پول تا پرتو کرد طرفش 600 اکا صادق جان آمد خونشه اکای سایفلو رقم 1 2 6800 داریم اکای میشه 3 و 4 4800 داریم اکای شرف 7 0 0 اکای صادق رقم 5 300 داریم کدام میزنه آش جان شما اکا جان رقم 1 ده 21 2 ده 3 ده آشوه 3 ده 20 4 ده 22 5 ده 21 6 ده 20 7 ده 22 3 ده برادرها جان ای اکای سیفلو آشی جان چوه ترینکه زد پفتارو مرمت پفتارو را می نویسه شیروی نه اویشمندو مرحمت میکنم پفتار اکای صادق چند بود؟ 5 2 و 6 یک هم میشه رقم 3 و 4 اکای میشه رقم 7 خالیه برادرها جان یه رقم 7 یه رقم 7 مرمت برادرها جان مرمت میکنه رقم 7 هم میگیریم یه رقم 7 مرمت یا رقم یا خالی شیر بچه مرحمت میکنیم میگیریمش بوزی را دوام میتیم یه رقم 7 شیروی نه یه رقم 7 ده مرمت برادرها می نویسیم خوشمندو مرحمت میکنیم یا رقم یا موندگی خویشمندو رقم را میگیریم 13 نفره می رقم 7 خالیه خویشمندو مرحمت میکنیم یا رقم یا خالی رقم را میگیریم بوزی را دوام میتیم شیروی نر یه حرکت برادرها جون مرمت 7 ده می نویسیم برادرها یه رقم 7 ده مرمت شیروی نر یه رقم 7 ده مرمت خویشمندو مرحمت میکنیم یا رقم 7 خالی میگیریم رقم بوزی را دوام میتیم یه رقم 7 ده مرمت یا رقم یا خویشمندو مرحمت میکنیم یا رقم یا هفتم میگیریم کارتا را میکشیم شیروی نر یه رقم 7 مرمت یا رقم یا خویشمندو مرحمت میکنیم رقم 7 ده برادرها جون مرمت یا رقم یا خالی خویشمندو مرحمت میکنیم حرکت برادرها جون مرمت گیرش یکم میشه قبل سرکم میشه
اکای سایفلو رقم 126,700 داریم. اکای میشه 347 3900 داریم. اکای صدیق رقم 500 کدوم میزنه اکای جان آشی جانتون شود. رقم 1 20. رقم 2 11. رقم 3 12. رقم 4 22. رقم 5 26 27 10 4 با 22 یکی میشه آش شود اکای میشه جان. آش و چوکه میشه. شرای نر مرمد بکنیم مالی 2 6 3 و 4 برادرای جان 1 5 7 مرمد 1 5 7 13 نفریم 1 5 7 مرمد 1 5 7 می نویسن شروع نر برای جان مرمد 1 5 7 یک اکای مزفر اکای مزفر پول پرتا رقم 5 7 مرمد 5 7 را شروع نر مرمد میکنیم می نویسیم 5 7 مرمد شروع نر ده رقم دیگه دا می نویسیم 5 7 شروع نر یا رقم ده رقم دیگه اکای مزفر چک تا پرتا کن رقم 5 7 شپلنگو مرمد خوشمندو مرمت میکنیم رقم 5,700 نه اکا جان 300 روبلی های که ما 200 روبلی بوز نمیکنم کنم خویشمندو رقم 5,700 مرمت میکنیم. یک گرفتم رقم 5 7 ده مرمد شیر بچه ها 5 7 رقم 5,700 خویشمندو مرمت میکنیم. 5 7 می نویسیم رقم 5,700 اکجانو مرمت میکنیم. رقم خلی را میگیریم کارت را میکشیم. خویشمندو مرمت میکنیم رقم 5,700 خویشمندو مرمت میکنیم رقم 5,700 خلی میگیریم رقم بزرگ را سر میکنیم. یا حرکت میکنیم شیر بچه ها رقم 5,700 رقم 5,700 مرمت میکنیم شیر بچه ها کدوم خویشمند رقم 5,700 میگیریم بزرگ را سر میکنیم. مرمت میکنیم شیروی نر شیر بچه ها مرمت میکنیم رقم 5,700 از یک جا میگیریم گپ نیست پرت افته باشی قبول یکا هم دافر پنستش شیر بچه ها مرمت میکنیم رقم 5,700 خویشمندا مرمت میکنیم رقم 5,700 کلیه میگیریم. 5 7 می نویسیم شروع نر مرمد رقم 5 7 خویشمندا مرمت میکنیم
ده رقم رقم 50. دیگه. رقم 50 شعر بچه ها مرامت میکنیم. یا حرکت شعر بچه ها 57 بنویسیم رقم را میگیریم. یا حرکت شعر نه خوش من باشی مرامت که 57 بگی. هوشمند و مرامت میکنیم رقم 57 میگیریم. شعر بچه ها مرامت میکنیم رقم 57. اکای سایفلو رقم 5. در نیست اکا جون. یا رقمی 7 اکه میشه خودت موندگی همجا گلانی دیگه دل شد هم نیست. همیشه رقم 7. دلش میرم میکشمش. کدام میزنه آشیده میشه. اکای سایفلو رقم 265. 1800 داریم اکای میشه 347. 4800 داریم اکای صدیق. اکای مظفر گیرسادش یا مظفر پرتوف تکن چند گیرسادش؟ نحسن اکای مظفر رقم 1 900 پرتوف بشه 600ش موندگه کدوی میزن اکای جانا آشی جانتون شوام. 1 21 2 21 3 20 4 31 5 31 6 20 17 رقم 5 4 4 5 که اکای سایفلو چور اکای میشه چوره اکای سایفلو رقم 5. برادرها این حرکت هشت می نویسیم برادرها ورره خوشمنده و رباز مرامت میکنیم. 31 31 وره شعرهای نر وره خوشمن نباشه دردش بکشم بازی 300 تا وجدودن گیریم نه 1 وره بده اکای مظفر اکا جان پول پرتا 1 وره پس اگر نه دردش میکشمش کنسته و خدالشه اکای سایفلو رقم 2 بسته. اکای سیفلا دو باشی دره بگیشه رقم 2 4 5 نمیکشه 1 وره کن 1 وره گرد نیست اکای 1 وره من اکای مظفر 1 وره باشه بخشش 1 وره اکای مظفر اکا جان 300 پرتو اکای سیفلا اکای مظفر ورد رو مدکی اکای رقم دیختم ورد رو وردم یک گیری کتای مظفر کنیم. آه سو شفاف کن. نیازی پرتو چند پرتو با 300. چند رقم 1 2 4 5 3 6 7 مرمه نظر نسی 3 6 7 زمان کشی نه نسی گرد خود برادرها جان 900 وره 5400 بگیری 3 6 7 وره مرمه اکای مظفر پرتوف رقم 1. پرورش دادم 900 پرتو
برابر یک ده چهار پنج دم میکشیم آخلا یک ده چهار پنج اکای سایفلو رقم 5 دوار درآمد برا گرفتی اکای 900 دوری اکای میشه رقم 4 دوار درآمد 4800 دوری اکای مظفر رقم 1 گرفتی اکای 600 دوری کدوم میزنه اکای جون اوشی جون تمام یک ده سه چهار پنج هشت نه دکاته خونی رقم یک دم میرم 20 ده 20 4 22 5 20 رقم 4 کشرینا اکای میشه رقم میشه 3000 آشو چهار هفتاد یک اکی مظفره شعرهای نرم رمد رقم 26 اکی سیفلا هفتاره رقم 3 و 4 اکی میشه هفتاره 5 هفته اگه نمی نویسیم این نره نرکله آشاوه نگفتی اکی همین گفت محقول چی دگه اکی شرف یک چورا سه چورا گرفتی اکای میشه اکی سیفلا 26 3 و 4 اکی میشه 5 هفته می نویسم اکای سایفلو 26 گفتیم اکای میشه 3 و 4 اوکی 5 هفت خوله مرمه شعرهای نر 5 هفت مرمه نرکله خمچین که اسب کلابی سوارای نرکله این نرد بینم اکا شعرهای نر حرکت میکنیم برادرها رقم 5 هفته میگیریم شهر بچه ها حرکت میکنیم شعرهای نر مرمت 5 هفت رقم 5 هفت برادرها 7 نفر یه ساش سنه میگیشم پرک بی شهر بچه ها حرکت میکنیم رقم 5 هفت خولی های مرمت میکنیم یه حرکت برادرهای جون میشه برد 7 هفتاد کن خوشمندم مرمت میکنیم رقم 5 هفت خولی های یه حرکت برادرهای جون 5 هفت ده رقم یه ساش سازم این نره حاجی تیگرام شهر بچه ها مرمت میکنیم رقم 5 هفت خولی های 5 هفت هم بنویسن شعرهای نه شهر نر مرمت میکنیم رقم 5 هفت خولی های خوشمندم مرمت میکنیم رقم 5 هفت سفنده هم برام شعرهای نرم رحمت 5 هفت ده رقم دیگه حرکت که شعر بچه بنویس بگی 300 روبل نرخی کرده پریز 1800 روبل مرحمت شعرهای نرم می نویسیم رقم 5 اکای سیفلو گفته رقم 7 اکای میشه رقم 7 اخته اکای جان مرحمتش کرد 7 گیر سخوانی اکای نشکن فکر سخونی اکای شرف نشکنم گاب دست اکای میشه سخن فقط سخن 5 اکای سیفلو اکای مظفر رقم 1 300 داریم اکای سیفلو 2 5 6 0 0 اکای میشه رقم 3 4 7 6900 داریم
کدام میزن اکا جان آشی جانتون شوا. یک دسید ده بیست سه بیست ده چهار بیست پنج یازده شش بیست ده هفت یازده برادرها رقم سه و شش سه و شش ورن صدی حرکت کن ارکلا حرکت که بیا رقم را گی شیرای نرم ارمد برادرای جون نه صدی وره 5400 ویگریش میشه و همش پر شو اگر دوره یک ده چار پنج هفت اکای کی مزفر اکا جانی ما ورم ادروی رقم یک خوشمانده و ربوز مرمت میکنه. ای بیرون ای درون فر نداره 12 نفر این وره نه صدی یک وره 600 میپرتای تقا 600 میپرتای که مزفر رقم ده چار پنج هفت وره نه صدی 5400 ویگریش ده چار پنج هفت خوشمانده و ربوز مرمت میکنه. که مزفر 600 میپرتاید ده چار پنج هفت ده مرمت نه صدی وره مرمتش که شرینه 900 پارتو ده چار پنج هفت دانست نام بشه یک سه ششتا میره ده خالی سه و دی کاشم میکنم اکای مزفر رقم 1 300 داریم. اکای سیف الله رقم 6 برادر درآمد نولیم. اکای میشه رقم 3 برادر درآمد 6900 داریم. کدام میزنه آشی یک جانتون ده شوا. سه چار پنج شش هفت هشت نه ده یازده دوازده کارتای خونه بگیم رقم یک کار شکد رقم یک سه کرار سه بیست یک شش بیست رقم یک سه کرار آ شود 1400 اکای مزفر آشی جانتون. شعرهای نرم مرمت میکنه می نویسیم سه و چار اکه میشه یک پفتوره اکه پس اکه سیفلور رقم ده پنج شش هفت مرمت شعرهای نر یه حرکت یک اکه مزفره گیر رقمی اکرم سلامت باشه اکه در گردی اچه همه وقت ده پنج شش هفته مرمت شعرهای نر ده پنج شش هفته پفتار گرفتگی مکه ده پنج شش هفته مرمت 8 نفره می نویسیم خوشمند و مرمت میکنه. رقم خالی را میگیریم. یه حرکت شعرهای نر ده پنج شش هفت یه حرکت خوشمندا ده پنج شش هفت یه حرکت میکنه می نویسین رقم را میگیریم برادرها جون 300 روبل نرخی کرده پریز 1800 روبله
مرحمت شعرهای نرم بنویسیم. واتساپ نمیذاشتی دیگه. خواهشمندان رقم 2567. شاید بچه ها حرکت میکنیم. رقم 2567 خلیه میگیریم، بازی را دوام بتیم. خواهشمندان مرحمت میکنیم. هم طرف پشت محتمه اون دیدار تیزا کوی پوش داره یا تصویره نه سیاهی داشته نیست فیلم کوله شامل نیستی چونه میگذره شاید ساده هم بگذار تمام. و اتفاقه خواهشمندان مرحمت میکنیم. شعرهای نرم مرحمت برادرای جان 2 5 6 7 مرحمت. یه حرکت بچه ها چند بنویسیم. 2 5 6 7. شعرهای نرم 2 5 6 7 مرحمت. یه حرکت شعرهای نرم 2 5 6 7. یه حرکت شعرهای نرم. شعرهای نرم 2 5 6 7. یه حرکت شعرهای نرم. واتساپ بدراکه تبرکه واتساپ چیکار درام بدراکم نال بدنی مزافر اوکی مزافر آزی؟ دوم شد سال یا رقم گیری دوم شد سال 300 دیگه داشتم 300 داشته که 400 دیگه نشکت کن. دوم شد سال 200 چند پرتم دوم شد چه پارتی 300 شد. پارتا فیش میده. سه دیگه داره یکه نه شعرهای نرم 2 5 6 7 مرحمت برادرای جان من حرکت میکنین 2 5 6 7 حرکت میکنیم یه حرکت چه میکنیم با حرکت میکنیم مینرسیم 2 5 6 7 میگیریم اون نیست ایگل هم تلفون نگیج بشم خواهشمندان مرحمت میکنیم. رقم 2567 میخوای؟ 2 5 6 اینجا کار که 3 9 نمیگیریم شد نمیگیریم سه اینجا شو میگیرم
ده 5 6 7 مرمت چرای نر حرکت میکنیم بنویسیم. خواهشمندم مرحمت میکنیم. چرای نر ده 5 6 7 یا حرکت چه پلنگو می نویسیم رقم را میگیریم. ده 5 6 7 شروع نر یا حرکت ده 5 6 7 حرکت میکنن شیر بچه هم می نویسیم ده 5 6 7 میگیرن کرتر هم میکشیم 8 نفر مرمت. خوشمنده یه حرکت برادرو. خوشمند باشه مرمت. یه حرکت چروی نر ده 5 6 7 و علیکم سلام اکا شیروان شاه خوش آمدن اکا. و علیکم سلام سلام علیکم اکا ده 5 6 7 خوله مرمت 300 روبل نرخی کرده پریز 1800 روبلی. شروع نر مرمت ده 5 6 7 شاشاکا اندره سرگیویچ. شروع نر مرمت ده 5 7 اکا اندره سرگیویچ اکا پوتا پارتو. ده 5 7 مرمت. شروع نر مرمت ده 5 6 7 اندره رانه نویس. شروع نر ده 5 6 7 مرمت. یه حرکت برادرای جان می نویسین رقم را میگیره. واقعی وقت مردم دین روز کرده چی؟ کنم قینی بود. شروع نر مرمت برادرای جان ده 5 6 7 می نویسین. کتیو هفتش نمیکنیم. شروع نر یه حرکت ده 5 6 7 مرمت برادرای جان می نویسین. حرکت میکنیم 10 نفریم ده 5 6 7 می نویسین. ده 5 6 7 شروع نر مرمت ده 5 6 7 می نویسین. یه حرکت شروع نر ده 5 6 7 شروع نر مرمت برادرای جان ده 5 6 7 یه حرکت شروع نر ده 5 6 7
یه حرکت شروع نر 2 5 6 7 یه حرکت برادرها جون 2 5 6 7 حرکت میکنه مینویسیم یه حرکت میکنه شروع نه دو 5 6 7 هم مینویسیم برادرها جون 2 5 6 7 یه حرکت میکنه مینویسیم رقم رو میگیریم شروع نرمه رمد 2 5 6 7 یه حرکت شیر پلنگو یه حرکت برادرای جون خواهشمندم مرحمت میکنیم رقم 2 5 6 7 1 رقم را میگیریم شروع نه مرحمت میکنیم رقم 2 5 6 7 شروع نه مرحمت میکنیم رقم های خالی را میگیریم یه حرکت 2 5 6 7 یه حرکت برادرها جون 2 5 6 7 تا 5 نفره مینویسیم یا حرکت میکنیم شیر بچه ها رقم 2 5 6 7 برادرها جون یه حرکت شروع نرمه رمد 2 5 6 7 هم مینویسیم برادرها حرکت میکنه شروع نر 300 روبل نرخی کرده پریز بگیریش 1800 روبله مرحمت میکنیم خواهشمند رقم 2 5 6 7 1 شروع نر یه حرکت برادرها جون مرحمت مینویسیم رقم رو میگیریم 2 5 6 7 هم مینویسیم خواهشمندم مرحمت میکنیم رقم 2 5 6 7 یا حرکت میکنیم شیر اینا رو برادرها جون مرحمت برادرها حرکت میکنیم 2 5 6 7 مرحمت میکنیم خواهشمند رقم 2 5 6 7 حرکت میکنیم شیر بچه ها رقم 2 5 6 7 خالی هم بگیریم یا حرکت میکنیم شیر اینا مرحمت میکنیم رقم 2 5 6 7 یه حرکت برادرها جون مرحمت خوشمنده ترینکه تاجیکی 300 روبل نرخی کرده پریز 1800
شروین هم مرامت میکنیم. برادرم مرامت میکنیم ادامه میدم دادری رقم رسم میکنیم میبینی که ویگریشا گرفته حرکت میکنه شروینار مرامت یا حرکت میکنیم شروین ها. برادرو جون یه حرکت خوشمند و مرامت میکنیم. رقم 2 5 6 7 خونیم. چی؟ اینجا کنم مثلا. باید کنم دیگه مثلا خوشمند و مرامت میکنیم. رقم 2 5 6 7 یه حرکت میکنیم شروین ها. 2 5 6 7 میگیریم کارتا را میکشیم بازی را دوام میتیم. شروین ها مرامت میکنیم. رقم 2 5 6 7 شروینار راست میگم یکی شرف جون حرکت میکنیم یه حرکت برادرو مینویسین رقم را میگیریم حرکت میکنیم شروین ها. رقم 2 5 6 7 خونیم. مرامت میکنیم. حرکت کشه بچه بدا بیاد در رقم رسم میکنی میبینی 3 بار ویگریشا گرفته بچه پولی پاتن برو من دلش مخری میگردی یا موی دیگه حرکت کشه بچه نرخی کپوس کردن کارتوشکا ارزون شچری نه 2 5 6 7 پر با udara شتای بذار رقم بگی دلش بره میشینی نگاه کرده دو مرامت میکنیم شیر بچه ها. رقم 2 5 6 7 خونیم. یا حرکت چهل پلنگو حرکت میکنه می نویسیم برادرو رقم نرخ کپوس کردیم ویگریشا نرخ پیاز حرکت میکنیم برادرو 300 روبل نرخ کرده پریز 1800 روبل یا حرکت چهروی نر مرمت خوشمندو می نویسیم بچه بدا بیاد 2 5 6 7 دویده بیاد در رقم رسم میکنه شهر نر دلچی بازی را دوام میتیم که بیاد تمام بزنیم دویده بیا. پریده بیا شیر بچه ها. نیشالله حرکت میکنیم شیر بچه ها. عقیب نمیمونیم. رنگی نخونم ها بیخواه حرکت میکنیم دویده بیا چریده بیا ایسیم چون پنجم گلاوی زده بیا نیشالله ده برادر 2 5 6 7 هم میگیریم مرمت خوشمندو خوشمند و مرامت میکنیم. یه حرکت شعرهای نه یه حرکت برادرای جان 2 5 6 7 خوشمند و مرامت میکنیم. رقم 2 5 6 7 یه حرکت شعر بچه ها 2 5 6 7 هم مرمت حرکت که دویده بیا چریده بیا دادری رقم گلاوی زده بیا شعری نه خوشمند و مرامت میکنیم. شیر بچه ها حرکت میکنیم. رقم 2 5 6 7 خونیم. شعرهای نر یه حرکت برادرای جان مرمت
یا حرکت میکنیم شیروی نر. شیر بچه رقم ها عقیب نمیمونیم، رقم خودی را میگیریم. زدگی آش شود. مرامت میکنیم شیر بچه ها. یا حرکت شیروی نر 2 5 6 7 10. یا حرکت شیروی نر. مرامت میکنیم خویشمندو. مدام چخ چخ. شیروی نر مرامت میکنیم رقمی 2 5 6 7 خودی. روزانه تن بگیر. مرامت میکنیم خویشمندو رقمی 2 5 6 7. حرکت میکنیم شیروی نر. باید چور کنم نشه. باید چور کنم نشه. یا حرکت برادرای جان 2 5 6 7. حرکت که شیری نه. دو دابو دادری رقم میزنه شیری نر بگیریش همه گیری میره بودایی دادایی جان. شیری نشه. برای شی. نمیخوای که. خویشمندو مرامت میکنیم رقمی 2 5 6 7. یا حرکت برادرای جان 2 5 6 7 هم میگیریم کرتا را میکشیم. شیروی در مرامت 300 روبل نرخی کرتا پریز 1800 2 5 6 7. شیری نر دویده بیا دادری رقم میزنی اوجه میبینی که 3 بار ویگریش گرفته. حرکت میکنه شیروی نه. یا حرکت میکنیم شیروی نر رقمی 2 5 6 7 خودی. خویشمندو مرامت میکنیم رقمی 2 5 6 7 خودی. شیروی نر 2 5 6 7 مرامت. شیروی نر حرکت میکنیم رقمی 2 5 6 7 خودی میگیریم بازی را سر میکنیم. شیروی نر 2 5 6 7 مینویسه. حرکت میکنیم شیر بچه رقمی 2 5 6 7 خودی. 2 5 6 7 مینویسه. یا حرکت برادرای جان مرامت. خویشمندو یا حرکت میکنیم رقمی 2 5 6 7. یا حرکت برادرای جان. ده 5 6 7 برادرها میدویم دادری رقم میزنیم گلاویا 3 بار ویگریش همه گیریم میزنیم میره. رتن دلشی بود دامش میگیریم. 2 5 6 7 مرامت. خویشمندو مرامت میکنیم رقمی 2 5 6 7. یا حرکت شیروی نر مرامت خوشمندو. برادرای جان مینویسن شیروی نر 2 5 6 7. مرامت میکنیم خویشمندو. حرکت که شیر بچه 2 5 6 7 بگی بودی را سر کنه. خویشمندو مرامت میکنیم رقم خودی را میگیریم.
یه حرکت برادرای جان 2 5 6 7 یه حرکت برادرای جان 2 5 6 7 شعر بچه ها حرکت میکنیم رقم 2 5 6 7 خولیه. یه حرکت برادرای جان مرمه Tamam. Paragrafa yapsam. خواهشمندم مرحمت میکنیم رقم 2 5 6 7 خولیه میگیریم بازی را دوام میکنیم. شعرهای نر مرمه 2 5 6 7 می نویسیم. یه حرکت برادرای جان 2 5 6 7 می نویسیم. رقم را میگیریم کارتر هم میکشیم. حرکت میکنه شعرهای نر مرمت خوشمنده ترینکای تاجیکی 300 روبل نرخی کرده پریز بگیریش 1800 روبله. یه حرکت میکنیم شعر بچه ها. رقم 2 5 6 7 خولیه شعر بچه ها حرکت میکنیم رقم خولی را میگیریم. حرکت میکنه شعرهای نر نامی آفیس چیه؟ Sonra da gidiyormuş. مرحمت میکنیم شعر بچه ها رقم خولی را میگیریم بازی را دوام میکنیم. شعرهای نر 2 5 6 7 مرمت یه حرکت برادرو بنویسین رقم را میگیریم. شعرهای نر 2 5 6 7 حرکت که شعر بچه دویده بیو در رقم میزانی 3 بار بگیریش همه گیری میزانی میره دمگیری. Bravo stiliyor. مرحمت میکنیم خواهشمندم رقم 2 5 6 7 Anlayın korkun. شعر بچه ها مرحمت میکنیم رقم 2 5 6 7 شعرهای نر یه حرکت برادرای جان 300 روبل نرخی کرده پریز 1800 روبل. حرکت میکنه شعرهای نر 2 5 6 7 مرمه شعر بچه ها مرحمت میکنیم رقم 2 5 6 7 برادرای جان مرمت خوشمنده می نویسیم. یه حرکت میکنیم شعرهای نرم 2 5 6 7 مرمه شعرهای نر 10 نفر مرمت برادرها حرکت میکنن 2 5 6 7 شعر بچه ها دویده بیو در رقم میزنی 3 بار بگیریش همه گیری میزنی میره با چیت میفوره. حرکت که شعر بچه ها بنویس. درگیره که میشه گاب نیست حرکت جون کمشه میگم ده کمیشه 5 6 7 مرمت شعرهای نر مرمت 5 6 7 مرحمت میکنیم شعر بچه ها رقم 5 6 7 خوله گذر 7 که گذر خش اومده حرکت جون رقم 7 بگیریم دکم گذر 3 تا 7 خودش شعرهای نر مرمت برادرای جان 5 6 7 می نویسیم. خوشمند 7 میگیرم باید چیکار کردن در کنه پول شا پرتفتن در کنه که نه
نرخ یا رقم 300 روبل وی گیرش اکاجون 1800 روبل. اینه میگه که اینمی کبوتا کردگی سبیر واتساپ زکریپیت کردگی کرده به نام معروف میبره که 300 روبل میپرته دیگه همین رقم هفت دیگه رقم هفت بلان آمده که 1800 روبل میگیری 1800 روبل میگیره که من مرامت که پول تا پرتو کرده را دلشی میرم 5-6 هم مرامت شروع نه ده رقم میگه 5-6 حرکت میکنه شروع نه 5-6 ده می نویسیم خوشمند و مرامت میکنیم رقم 5-6 فولیه میگیریم کارت را میکشیم. 5-6 ده رقم دیگه 8 نفره شروع نه مرامت 5-6 ده رقم دیگه ده مرامت برادرای جون می نویسیم شروع نه مرامت 5-6 یه حرکت میکنیم شهر بچه رقم 5-6 شروع نه یه حرکت 5-6 این دو بار دیگه همه را میگیرم مرامت میکنیم خوشمند و رقم 5-6 بستمس کن شروع نه مرامت 5-6 ده می نویسیم خوشمند و یه حرکت برادرای جون اکه گزن پول پرتو کن مرامت میکنیم خوشمند و رقم 5-6 فولیه یه حرکت میکنیم شهر بچه رقم 5-6 فولیه یه حرکت برادرای جون مرامت 5-6 شروع در 5-6 هم می نویسیم میگیریم کرته را میکشیم شروع در 300 روبل نرخی کرته پریز 1800 روبله مرحمت خوشمندای ترینکای توجیکی 6 گرفتم اکن یک 6 رقم با فرق چیه؟ یه رقم 5 اوکی اگم چگونه؟ شروع در یه رقم 5 و علیکم سلام تجیکی 93 تجیکی 93 Hoş. O 00 şide. Ha kacan 00 şide. شعرهای نر مرامت میکنه می نویسیم یه رقم 5 مونده اگر شهر بچه رقم 5 هم بگیریم کارت را میکشیم یه رقم 5 مرامت رقم هفتم در برابرش می نویسیم شعرهای نر که اتاقا پولشا نپرداخت 5 7 رقم مرامت ده رقم دیگر هم می نویسیم مرامت میکنیم خویشمنده و رقم 5 7 فولیه نوستی گوا کنه رقم 5 7 می نویسیم برادرای جون شهر بچه مرامت میکنیم رقم 5 7 فولیه کابسن نفیرم
گاب نیست کجون گاب زنی فیل باشی رقم 5 7 خوله من عمل میکنم. یا باشین گار باشین. ها؟ یا باشین گار. یه ها وقت بگذار کنم. آشین اختم اکا هوایی تو اکا شما اکا رقم 5 7 خوله من عمل میکنم. کوی گاب زن. که کپسن. بیا اکا رقم 5 هفته چیز داشته با فکرم بعد رقم اگه دالشی بریم اکا بازی کنیم که گاب زنم 5 هفته من رمز چرا نه یا بو چی کرونا کردم. کرونا کردم. چرا نه یه حرکت برابر جون می نویسیم خوشمندم من عمل میکنم. رقم 5 7 خوله. چرا نه 5 هفته می نویسیم برابر جون 5 هفته رقم مرمه مرمت میکنم خوشمند و رقم 5 7 چرا نه 5 هفته مرمه در رقم دیگه 5 هفت چرا نه یه حرکت در رقم دیگه 5 هفته می نویسیم شیر بچه ها میگیرین کرتر هم میکشیم مرمت میکنم شروع نه رقم 5 7 خوله. یه حرکت برادرای جون حرکت میکنه می نویسیم 5 هفت مرمت میکنم خوشمند و رقم 5 7 خوله میگیریم بازی را دوام میتیم. یه حرکت چرا نه 5 هفته حرکت میکنه چرا در مرمد یک 5 رقم 5 هفت مرمت میکنم اکجون و رقم 5 7 خوله میگیریم رقم را بازی را دوام میتیم. رقم 5 هفت چرا نه مرمد میکنه می نویسیم خوشمند و مرمت میکنم رقم 5 7 چرا نه 5 هفت می نویسیم حرکت میکنه رقم را میگیرین کرتر هم میکشین شیر بچه ها مرمد یه حرکت. چکنه؟ شروع نه حرکت میکنم رقم 5 7 خوله مرمت میکنم. چکنه. چرا نه 5 هفت
Zırh ne? Benim شعر بچه ها مرمت میکنم رقم 50. benim bir zırh için. Dertayı kendi bu değişim. Benim. شرایط 50 مرمت سورس و یگان کارانه مرمت میکنیم خواهشمند و رقم 50 کلیه میگیریم. Ki ne? Bu kim? مرمت میکنیم خواهشمند و رقم 50. Oğlum bu zırh neyce? Oğlum bu zırh. 50 یه حرکت میکنه یا حواسم پنج هفته مرمت چرا نه یه حرکت چرا نه پنج Tecrübe tecrübe maskına oturmadı benim o. Akay tecrübe ne olsa şomadi akay şerif o şaraf şomadi bu bir akay. یکه شرف کنه تیزونه مرمت میکنیم خواهشمند و رقم 50 کلیه. چرا نه 50 هم بنرسه Hevaro sen sabah olmadı da yakın kapşı. چه گری 50 مرمت برادرای جون حرکت میکنه ده رقم دیگه یه حرکت برادرای جون 50 حرکت میکنه شروع نر میگیریم کارتر هم میکشیم 300 روبل نرخی کارتا پریز 1800 روبل برادرای جون حرکت میکنه مینویسیم که رقم ها را نگیرم شروع نر مرمت 50 میگیریم کارتر هم میکشیم خواهشمند و مرمت میکنیم رقم 50 میگیریم که نگیرم. حرکت میکنیم. Bakışım şu anda 12 saate. Biraz daha kod edeceğim. این arkala buna şav efira bu kişi. Kaç taraftan falan. Ne که مقصد Fikir kesmiyor. من فکر کردم که کشون نکشن نه اودام باشه دلشی رفتن میگیرم اکه شرف تا سهرم میرم اصلا همه اودام بسید هیچ کارم با چخشق نمیکنه که کسی شخشق کنه حرکت میکنه من حیثیم برادرای جون 5-7 یه حرکت برادرای جون 5-7 میگیرن کارتر هم میکشن شیر پلنگو مرمت خوشمندای ترینکای تاجیکی حرکت میکنه برادرای جون مرمت میکنه 300 روبل نرخی کارتا پریز 1800 نکشش بروا گاب نیستن که سخواند لیزوه شروع در مرمت برادرای جون 5-7 رقم 6 نفر آدم نگاه کرده رقم ایستاده گیر 57 این نرد بینم این اکرم کرای گجای پیدا شد چو انداز بگی کمچینش کن اکرم اکر جان پول تا پرتو کفتر او کشه کم اکر پول تا پرتو کن شربتچو رقم مکر پول شامه پرتوی کارتر هم میکشیم
اکر به مکر جان جاش شخص بگه اکر حجمه شعرهای نرکه مکر پول شا پرتای کرسرم میکشم. که مکر جان کم ترشخش بگی اومد چشسم. رفت اومد اگه اکه قبول هست. میخونم شکر جان اکر مزافر رقم 1600 اکر میشه رقم 2346 هزار داریم اکر مکر رقم 5700 کدام میزنه آشی جان شاورکه جان رقم 1 صفت یا 2 20 3 12 4 11 5 11 6 10 7 20 رقم 1 اکر مزافر آشی شاورکه جان شعرهای نر مرمد پفتار پفتارش میرم. چه یا رقم 1 چی بودی رقم 1 سه اکر جان بود سه چی بود چی بود چی بود 3 و 4 رقم میشه. شعرهای نر مرمد برادر جون. یه حرکت برادر جون می نویسیم. رقم 1 2 5 6 7 خواهشمندم مرمت میکنم رقم خودی را میگیریم یه حرکت برادر جون رقم مکر مرمد. یه حرکت برادر جون می نویسیم. خواهشمندم مرمت میکنم رقم خودی را میگیریم رقم 1 2 5 6 7 مرمت میکنم شیر بچه یه حرکت برادر جون می نویسیم. خواهشمند و یه حرکت برادر جون. مرمت میکنم شیر بچه رقم خودی را میگیریم برادر 1 2 5 6 7 یه حرکت برادر جون. 1 2 5 6 7 می نویسیم.
خواهشمندم مرحمت میکنم رقم 1 2 5 6 7 میگم. یه حرکت شروع در مرمت خوشمندو 1 2 5 6 7 Варайн не яке братва прасе бузӣ рақами 1 2 5 6 7 холия 300 рубл дор яке братва رقم 1 2 5 6 7 خوله مرحمت میکنم خواهشمندم رقم رو میگیریم. یه حرکت برادرای جان 1 2 5 6 7 یه حرکت شروع نر مرمت شهر بچه ها مرحمت میکنیم رقم 1 2 5 6 7 خوله. یه حرکت برادرای جان مرمت 1 2 5 6 7 یه حرکت برادرای جان 1 2 5 6 7 خواهشمندم مرحمت میکنیم. یه حرکت بچه چه مرحمت میکنیم خواهشمندم رقم 1 2 5 6 7 خوله. یه حرکت برای جان 1 2 5 6 7 برای برات نه اکا جان گفته ایسم که پرستوی بازی 1 2 5 6 7 خوله 300 روبل در دست ما داری اکا مرحمت میکنیم خواهشمندم رقم خودی را میگیریم. 1 برات و 1 2 5 اکا 600 روبل دیگه اکا برات و پرتو 6 7 خوله زمین بای. خواهشمندم مرحمت میکنیم رقم 6 7 موندگی خوله میگیریم بوجی را دوام میکنیم. در رقم دیگه 6 7 در رقم دیگه 6 7 دامه نفسی 6 7 مرمت برادرای جون یه حرکت برادران می نویسن 6 7 میگیریم نحصد پرتم 300 دیگه داشتم. آمدگی یکه که براتفا آمدگی رقم 6 7 مرمت شش هفته می نویسین شیر پلنگو مرمت خوشمندم دو رقم دیگه 6 7 شیرهای نر مرمت 6 7 می نویسیم یه حرکت برادرای جان
300 روبل نرخی کرده پریز 1800 روبله. یه حرکت میکنیم خواهشمند و رقم 67 خورده. شعر و هنر 6 هفته میگیریم کارتر هم میکشیم برادر جون مرم. خوشمند و یه حرکت شعر بچه ها 6 7 ده رقم دیگه مرم. 300 دارم اکا داری اکا با توجه که چانس میشه 45 مکا 300 داری اکا براتوان 300 دمان مقصد کروچین رقم 6 7 می نویسه شعرهای نر اکای شاه نوروز اکای شاه نوروز اکا جان 300 روبل نرخی کرده پریز 1800 روبلی رقم 6 7 خوله در چی پردام واتساپ دا نویسه که واتساپ دا نویسه سید می پردام خواهشمند و مرمت میکنیم رقم 67 خلیه. شعر هنر 6 7 می نویسیم برادر جون مرمت 7 نفره می نویسیم 6 7 میگیریم خواهشمند و مرمت میکنیم. رقم 6 7 مرمت شعر هنر شعر هنر 6 نفریم حرکت میکنه شعر هنر مرمت میکنیم خواهشمند و رقم 67 موندگی میگیریم کارتره میکشیم. برادر جون مرمت مرمت میکنیم شعر بچه ها. یه حرکت بچه ها چند رقم 6 7 یه حرکت میکنه شعرهای نر مرمت 6 7 می نویسیم 300 روبل نرخی کرده پریز 1800 روبلی برادرای جون مرمت خوشمندان یه حرکت میکنیم شعر بچه ها. کی نویسه؟ شعرهای نر یه حرکت برادرای جون می نویسیم یه حرکت برادرای جون مرمت میکنیم خواهشمند و رقم 6 7 خلیه رقم رو میگیریم بوزی را سر میکنیم. یه حرکت برادرای جون 6 7 ده رقم دیگه برادرای جون می نویسیم رقم را میگیریم مرمت میکنیم خواهشمند و رقم 6 7 خلیه.
یه حرکت میکنیم شیر بچه ها رقم خوبی را میگیریم. شروع نر 6 17 مرمه. مرمت میکنیم خواهش موضوع رقم 6 7 بوده. شروع نر یه حرکت برادارا جون مرمه. حرکت میکنه 6 7 میگیرین کارتا را میکشیم. شروع نر. رقم 6 دا می نویسیم مرمه. مرمت میکنیم خواهش موضوع رقم 6 رقم 6 که نوروز پول پارتو. که شما نوروز پول تافر پاکه رفتم. کارتا را میکشیم. بیا. دانشگاه. ها؟ میشه برای قامچینش کنتن. حالا میزنه قامچینش کنشم. مسا چلامچین. اکای میشه رقم 3 4 6 5100 داریم. اکای برادفر رقم 1 2 5 300 داریم. اکای شوناوروز رقم 7 0 0 کدوم میزنه اکای جانو آشی جانتون شبه. یک. نره. 21. ده. آشاوا. 22. سه. یه بچه بگی. 3. 4. بگی. 30. 5. 20. 6. 22. 7. 10 بده. چند پولی 300 روبلی اکا. برادرها ورا هر دشکه میشه. برادرها اگر ورا نداره 900 روبلی ده که میشه دم تیمش برا ورا. اگر بگه میدرویم دلچی میرم برادر. 300 روبل نرخی کرده پریز 1800 اکه غفور جون حاجی ورش دگه اکه 900 قامچین کلومش مسیح چلانچی حرکت که 1 2 5 6 7 برادرها ورا 900 ده میدرویم. شعرهای نر 1 2 5 6 7 می نویسه. بتشکر حافظ. اکای شرف جان یامینود اکای براتوا اکای جان بتمشه که هر دیش سی برومد اگه هر دیش با ایا آدم اگر بگو بتشه میتونش کارتارا گفته سم خب من هر اون چیز دیگه نگفتم. برادرو ویگریشه بتمشه نه یا مینو جدال میکنم اگر نباشه آدم میگیرم ویگریشه میتونش آش چواکه
Oshi çavakay narkala. همیشه آش چواکا جون 1800. Akay bratva tejekene vose 5 ufta. Akay bratva rakam prasoida 5 300 dore am khelayan kam. Sevchor akay misha en narkala. Okshavat akay narkala. Ова. Гап нест акаҷон. 1 2 6 7 менависем. 1 2 6 7. Я ҳаракат бародарои ҷон менависем, рақамҳоро мегирем. 1 2 6 меша брат натури ошидага. Иҳо ака ошидага. 6 ака шонавру 300 парто. Ошид шавака. Рақами 1 2 7 бародарои ҷон марама. خویشمندو مرامت میکنم رقم 1 2 7 شیروی نر مرامت برادروی جون. کشو نوروز اکجان پول تپردو. شیر بچه ها مرامت میکنم رقم 1 2 7 خوجه هشت نه کسم اکجان رقم 1 2 7 خوله مرامت میکنیم 7 گیر شرف ده. کمیشه. شیروی نر مرامت 1 2. خویشمندو رقم 1 2 خوله مرامت میکنیم 1 2 گیر میشم کی گفته؟ برادم ابرات فتیجه گیرین چه گفته ها گیرین؟ گیریم گفتم میشه میشه رقم 1 2 خوله مرامت میکنیم کن آوز پارتو بشکشم 300 400 300 میپرده باشم. یک ده گیر میشه گذرانم. سلام و علیکم سلام اکه عبدالستار خوش آمدی. و علیکم سلام. یک ده برادرای جون مرمه. یک ده گیر میشه گذرانم تیزده. شیروی نر جا هست یک ده اخته که رقم 1 2 مرامت میکنیم که عبدالستار یک ده مرمه. کم ستاره میگیری اون رقم شدی که عبدالستار یکم رقم یک گیر میگه. رقم ده را بگیریم دکه که میشه یه رقم 10 شیر بچه ها مرامت میکنیم ده که میشه اکه عبدالستار 300 پرتا. در آخر من قریب 10,000 رو بزرگ دادم. شیروی نر اکه کی عبدالستار
حالا ببین یک حرکت 20,000 زده. اوکی عبدالستار چک تا پارت اوکی کارتا را میکشیم. اوکی عبدالستار همجا یا شخص دیگه کجان چی؟ یعنی چوپار چی؟ اکی عبدالستار جان اکا جان پول تو نپرت های کرتا را بکشیم بزدش که برم. Dubai زیستم. اگر ساکن خیلی پدرشتان اوه که بویدو دقیق کمر بریدگی بسیار هم خیلی مرامت میکنیم. چون من اوش نوردم مرامت میکنیم شک بچه ها. اکا عبدالستار چک تا پارت اوکی کارتا را پا میکشیم. نه سر پرتا اومدگه اکا نه سر اکا داشتم یا بر پایم برا اکا خونده همون تفل مرا ببینم با جان دید با جان دید. اکی میشه رقم 3 و 4 5700 داریم. اکی برادر رقم 5 نولیم. اکی شونه روز رقم 6 نولیم. اکی شرف چی؟ شرف هم؟ اکی شرف رقم 7 نولیم. اکی عبدالستار رقم 1 600 داریم. کدام میدانه اکی جان اوشی جان تو شما کجان مبرا وای بیر من چی هم بینم که از کار جاقه میشه شرف دانم رقم یک زدگی آش این نرد بینم 20 رقم 2 11 3 20 4 22 5 21 6 20 7 21 نرکلا آشی چه اکی میشه اکی میشه و 24 که رقم 4 اکی میشه اکی میشه آشی جون چه اوش شما که پافتورو مرامت میکنیم پافتورو مینویسیم. پفتورا مرم 3 و 4 شعرهای نرم مرم پفتورا مرمت خویشمند و مرامت میکنیم پافتورو مرامت میکنیم. حرکت مرحمت برادرها به بازی ترینکه های تاجیکی مرامت خویشمند و مرامت میکنیم اگر نه یازده کنم رقم 1 2 5 6 7 خوله مرامت میکنیم میگیریم کدوم میزنه هرکه جانو آش جانشون بشود. اکا ستار شش پنگاب نیست اکا مرامت میکنیم خویشمند و رقم 1 2 7 خوله میگیریم کارتا را میکشیم. تو نگاه کنه شهر بچه ها کدام رقم میخنده مرامت میکنیم میگیریمش. یا حرکت میکنیم شهرهای نه رقم 1 2 7 هموش تش بانده نه.
حرکت میکنم شهر بچه رقمی 1 2 7 خوله مرامت میکنم رقم های خوله را میگیریم. نکن. نه یا که شرف یا کشش میکنم میشه خواهشمندم مرامت میکنم رقم 1 2 7 1 گیر رقم میشه در رقم 1 رقم 2 و 7 خوله از شهر بچه ها حرکت میکنه میگیریم. شهر بچه ها رقم 2 و 7 هم میگیریم کارت را میکشیم. لرنه جون بعد 5 کنده گاو نشه میکنم شکر 5 لیتر میکنم 5 لیتر میکشم تمام با جان دی رقم 2 و 7 خوله مرامت میکنیم اکا جونو میگیریم کارت را میکشیم. یا حرکت میکنیم شهروی نه رقم 2 و 7 خوله مرامت میکنیم رقم 2 و 7 میگیریم. میشوه انشاءالله که ساز میکنیش با قامچینش میکنی یکم یا حرکت میکنیم خواهش مندو رقم 2 و 7 میگیریم. خواهش مندو 8 نه کسی مرامت میکنیم رقم 2 و 7 میگیریم. مرامت میکنیم خواهش مندو شهر بچه ها مرامت میکنیم رقم 2 و 7 خوله میگیریم کارت را میکشیم. یا حرکت شهر بچه ها حرکت شهر بچه ها بنویس 2 و 7 یا حرکت میکنیم شهروی نه رقم 2 و 7 خوله مرامت میکنیم. شهروی نر مرامت میکنیم رقم 2 و 7 خوله رقم را میگیریم بازی را دوام میدیم. خواهشمند و مرحمت میکنیم. یا حرکت شهروی نه یا حرکت میکنیم خواهشمند و رقم 2 و 7 خوله میگیریم کارت را میکشیم. یا حرکت میکنیم شیر بچه رقم 2 و 7 2 و 7 مرامت شهروی نه پیامش کنیم میشه بس نیست پردون شاب جان میکنیم. این 2 و 7 دادم خواهشمند و مرحمت میکنیم رقم 2 و 7 خوله میگیریم میشه. یا حرکت میکنیم شیر بچه این بپینی سال سوزه کن این تلفن شد چی گفتشم چی گفتشم تلفن خراب همون
دو هفته من هستیم نه کدو یا با گفت گفتم قبل زنگ زدم راه طرف خونه برای تلفن گفت چی گفت بله. رفتی این میکن و علیکم سلام راه تلفن گیره ایفون بخصوص کرد من گفت نگی من فرق ندارم که مرحمت میکنم خواهش مندو رقم 27 چوکا چی پول هم نده که پرتم کدام پرتم یا رفتن تمام من تا پول نیستم افتی مرحمت میکنم خواهش مندو رقم 27 کسی کسی چون من دارم گیرم یا حرکت نکنیم شیر بچه ها رقم 27 همه گیریم کارتا را میکشیم یه حرکت شیروی نرمرم یه رقم 300 روبل ویلیش 1800 روبل شیروی نرمرم دو هفت خاله که سفر بین دو هفتش خیلی شیروی نر دو هفته می نویسیم برادر جون یه حرکت دو هفت دو گرفت که رقم هفته می نویسیم یه رقمی هفت مرمه کرد 200 300 می پرتوی یه سفر بیک پرتو 300 پرتو کن کرد 200 رختن 300 پرتو برادر جان پولو را می پرتن که سفر بیک 600 آمده که هفته باش ابو بیو اون به مهر نشوره دیگه نگویم کو که سفر اکه دو سطور پرتو 300 1
акай миша рақами 1 3 4 6600 дорем. акай абдусатор рақами 5 6 7 00 акай сафарбай рақами 2 300 дорем. кадой мезан акаҷоно оши ҷонтон шавад. Ака Абдусатор лич ай хотирим буромад ака. И қаждат кадам ай хотирим буромад 5 та личкаш. Ахе бурорум шаузе. ха каҷонш гап надоре ҳозир ҳамун чӣ рақам мебия мебини шако. рақами 1 22 рақами 2 10 рақами 3 11 рақами 4 20 5 10 6 20 7 21 рақами 1 рақами 1 акай миша мишаваш чавашерпалам 10 буромада ака Абдусатор бахшиши зиёд узри зиёд ки мақсад бисёр ждат кардам ака хитам дар ҷа шоҳиде ки мақсад бисёр ждат кардам ай хотират мебурояд яхе одам мефаҳмад узри зиёд ака шеърҳои нар марҳамат мекунам пафторо марамат мекунем. кадоми пафтора менависем. акай сафарбай рақами 3 ака Абдусатор ака Сафарбек каталши нигоҳ шо марамат мекунем хоҳишмандо. шеърҳои нар марҳамат менависем бародарои ҷон пафторо марамат пафтор хоҳишмандо марамат мекунем. марамат мекунем шеърҳои наро пафторо пафтор менависем. рақамҳои хулиро хоҳишмандо мегирем. рақами 1 2 4 5 6 7 хулия марамат мекунем шеърбачаҳо. шеърҳои нар марамат мекунем. рақамҳои хулиро мегирем. шеърҳои нар марҳамат бародарои ҷон я ҳаракат мекунем шеърбачаҳо. шеърҳои нар марҳамат бародаро менависем мишам ҳаркала чӯши лозим миёяд ака марамат мекунем хоҳишманду рақамҳоро мегирем. шеърҳои нар я ҳаракат бародарои ҷон менависем рақамҳоро мегирем шеърбачаҳо марамат мекунем. рақамҳои хулиро мегирем. хоҳишмандо марамат мекунем. рақамҳои хулиро мегирем. чансмай акай носир акайҷон нархи я рақамиш 300 рубл
پریس 1800 روبل ویگرش کدامی میکنه 1800 روبل. شعرهای نرم مرحمت برادرها حرکت میکنیم 1 2 4 5 6 7 دو و 7 میشه درگیر حفیظ آز یکا جان خودش بنویسه خودش بنویسه و بگیریم شاید خیلی حرکت چه میشه حرکت گرفتن نمیشه بکن شعرهای نری حرکت 1 2 4 5 6 7 خوشمندم مرحمت میکنه. گرده و 7 همیشه شعرهای نرم مرحمت 1 4 5 6 1 4 5 6 مرحمت شعرهای نری حرکت برادرها جان می نویسیم خواهش من باشه شعر بچه بنویس جوتا بگیم مرحمت میکنیم خوشمند و رقمای خالی را میگیریم. یه حرکت شعر پلنگ و مرحمت خوشمندو می نویسیم رقم 1 2 5 6 1 2 5 6 1 2 5 6 کجا 1 5 6 ده مرحمت مرحمت میکنیم خوشمند و رقمای خالی را میگیریم. برادرها جان یه حرکت خوشمندو یه حرکت برادرها جان 1 5 6 که سفر بگیا یاد نیستم من به 100 روبل دارم نمیشه که سفر بید یک گفتن 300 دیگه پارک و کجم بیا اکن مسیم میشود 100 روبل اکن هیچ کارا نکشتر بیا اکن میشود رقم چنده میگیری زدی خیلی 100 روبل تمیز میکنی نزدی پناهی 100 روبل بخدا پارک افتم یا کسی سری دیگه مگه جان که سفر بید پارک کن 300 پرتفتر تمام کجم مسیر یک که مسیر رقم چورم نبکنشون شعرهای رقم نرم 5 6 مرحمت میکنیم. شعرهای نه رقمی 5 6 خالی هم مرحمت میکنیم. یه حرکت برادرها جان 5 6 یوز خمشیم شعرهای نرم مرم 5 6 خوشمندم مرحمت میکنیم رقم 5 6
200 اومد اوکی نوسیر نولش کنم رقم 56 اومد که اومدگی اکن رقم 5 بچه خوده هم هم میکنیم کارتر هم نکشیم رقم 16 مرامه اومدگی اکن نوسیر رقم 5 16 مرامه رقم 6 برادر یا رقم 6 تمام اوکی اسفندیو را کجان چک تا پار تا کرد گرفتگی میکنه که آه کجان چک تا پار دو تمام شرینر چک تپارتو دالشو بریم گیر شش گاب نیست که میشه اکه اسفندیار چک تپارتو کن که اسفندیار چک تپارتو یه حرکت چروی نه چکورا میپرتیم اکه اسفندیار اکه جان چک تپارتو کارتر بکشه شش اومد اومدگی اکه 600 گشتگی اکی میشه رقمی 2 6 7 7500 داریم اکی سفر بگ 1 اکی نوسیر رقمی 4 اکی اسفندیو رقمی 5 300 داریم کدام میزنه اکی جانو آشی جانتون شود 1 12 2 11 3 22 4 10 5 10 6 21 و در آخر رقمی 7 20 رقمی 3 اکی سفر بگ آشی شود که که سفر بگ آشی جانو چاون
5 کفتور کیس 50. دو چو کمیشه شعرهای نرمن اکای سفر بگ دمجای اکای سه اکای سفر بگ سه من اگه اکای نصیر جون رقم سه اکای سفر بگ خودش گیره رقم 1 6 7 مرمه 1 6 7 1 6 7 خواهشمندم مرحمت بکن رقم 1 6 7 مرحمت نکنم خواهشمندم رقم 1 6 7 سه اکای سفر بگ اکا رقم 1 6 7 مرمه 1 6 7 مرحمت خوشمندم شش اکای نصیر دبگی نورش کن پاتو سکن شعر بچه ها مرحمت بکن رقم 1 7 خوله شعرهای نر 1 7 7 نفر مرمه 1 7 مرمه 7 نفرم شعرهای نر سوم آمد اکا کم اومد اکا شعرهای نر یه رقم ده رقم 1 7 موندگه میگیرین کارتر هم میکشین شعرهای نر یه حرکت برادرای جون یک رقم میشه رقم 7 اکای سفر بیگ بگیریم بکشیم کارتر رقم 7 اکای سفر بیگ بگی مقصد برم کارتر را بکشیم جداد نکنم رقم 7 خلیه که سفر بیگ 7 بگیریم بکشم یه رقم 7 اکای سفر بیگ 7 دا چخلی برادرای جون یه رقم 7 دا می نویسیم خوشمندم مرحمت رقم 7 دا 7 اکای سفر بیگ دا بودیم
اکای میشه رقم 1 2 4 6 1600 داریم. اکای سفربک 3 و 7200 داریم. اکای نوسیر 6 0 0 اکای اسفندیار 5 0 0 کدوم میزنه اکای جان آشی جانتون شما 1 11 2 21 3 11 4 20 5 12 6 10 در آخر رقم 7 20 رقم 2 رقم 2 که اکای میشه اکای جان آشی جواب رقم 2 21 کته گرفتی اکا شهرهای نرم رحمت 70 تجکی اکا که گفتم تجکی 03 خوش آمدی اکا علیکم سلام 5 پفتور اکای اسفندیار 300 روبل پرتو شهرهای نرم رحمت می نویسیم اکای میشه رقمات پفتوره 2 و 4 اکای میشه بخدان خما بزرگ رقم بودم حال اکای زیر نشمه بری رقم 1 3 6 7 1 3 6 7 مرمه اکای سفربک دمجه اکای رقم پفتوره برادرها جون محرمت 10 نفریم 1 3 6 7 می نویسیم اکای سفربک پفتور باشی پفتور تب نویسی که مقصد مدل چی نشود که موسی رنو رنگی ما بیروزی بله بوده خواهشمندم مرحمت بکن رقم خودی را میگیریم السلام علیکم دوستان و علیکم سلام سلام علیکم اکای رحیم خوش اومده شعرهای نرم رحمت برادرهای جون می نویسیم یه حرکت شعرهای نرم رحمت حرکت میکنیم یک اکای سفربک پفتار باشو پفتار تبنه شعر بچه دلچی رقم را اعلانش کنیم آباد باشی دوست گرد نیست کم برات هموسومی مرا پرتا واتساپ دانستن برا من خوب کنه پگه کن اکای سفربک گفتم اکای اسفندیار اکای جان پول تا پرتا 600 اکای اسفندیار آمد مرحمت میکنم خواهشمند و رقم خودی را میگیریم شعر بچه هم مرحمت میکنیم شعرهای نرم رحمت برادرهای جان بزن 600 آمدگه اکای اسفندیار 600 آمدگه اکا خواهشمندم مرحمت میکنیم اکای نوسیر جان اکا جان مقصد پول چند نقص 300 روبل پرت اکای نسید گرفتم اکا خیلی مقصد 200 روبل خیلی نپرت اکا پرت افتی اکا باز ورد میکنم پول تا
خواهشمندم مرحمت میکنیم. یا حرکت میکنیم شروع نارو رقم خولی را میگیریم. کنوسی 300 پرتاب. رقم 167 مرحمت برادرای جون 167 هم میرسیم. کارگاه شد. کی گفتن؟ یعنی تا کی؟ یعنی که تو منصبه کن. نه که خرز خیلی گپ چپ مردگه کدام. هوای گوا کن. شعرهای نرمن آمد 167 باشی برات گاب نیست اکای یعنی که تو نیکتو مرحمت میکنیم. خواهشمند رقم خولی را میگیریم. یا حرکت شعرهای نر 167 مرحمت. سر بگیریم. سر بگیریم. سرکای موسی هوای گوا کن. تو فکرم شکشم. سسا نامش بگه بی زدگیش میزیبه نکن دیدی؟ تو چند داره سه توش چند داره پدر کن سه توش یه رقم اکا نیکتو سه توش یه رقم برا کن گاب نیست کن شعرهای نر 167 مرحمت. شعرهای نر مرحمت 167 خواهشمندم مرحمت میکنیم. رقم خولی را میگیریم. مرحمت میکنیم شعر بچه رقم خولی را میگیریم. 7 گیر شرف ده 7 گرفتم اکا شرف ده اگر ببره 40 چند minut پولا که میکنه 40 چند minut خود ده اگر جیلان 40 چند minut باشه اکا نیکتا هم قا میگذاره بگوی آزی پرتا آزی میپرتا بگوی پگه پرتا پگه میپرتا بگوی آلی بیسته سالی دیگه پرتا پول دسته برای پول پریجبه در کار نیسته چه خیلی پول همه پرتا هم خیلی پول قبول میکنه رقم 1 مرحمت. اکا گیر توکل به خدا 57 رقم 5 1 6 موند اگر که 7 گرفت اگر که اکا گرفت 7 رقم 6 یک موندگی شعر بچه مرحمت. رقم 1 6 کدام رقم شکر اسفندیان
هیچی نگفتم اکا 1000 تماشا کردم یکم 100%. رقم 6 دکه گیریم شروع نه 7 یک دکه اسفندیار بعد یا شوره موری کنی هم برو من برم اکا اگه اون شوره موری نداره این میجا تای کامera چیز دستی نه دست روا دست هم میبینی کارتا روا کارتا را میبینی لبای چی را میبینی شروع نر یا رقم 6 دمارم من برادرای جان 8 نفرم یا رقم 6 یا رقم 6 مرمد برادرو هر رکت میکنه رقم 6 میگیریم شروع بچه ما رمضی حرکت میکنم رقم 6 میگیره. یا رقم 6 مرمد گاب نیست که گاب نیست. های مردم پول میپرتن چشمشون بلوغ تماشا میکنن کو کی میزنه این میدونم من میگیرم کارتا را میشد همه چی نمایون نه که چیکار میکنم چیکار نمیکنم میبینی هر یاد اشکر میگی پراویل نانیسته که شرف رقم 6 می نویسیم شروع نر یا رقم 6 دمارم یکم ادا پس چشم میخونم شروع نر یا رقم 6 مرمد برادرای جون یا رقم 6 مرمد شیر بچه ها شیر بچه ها یا رقم 6 مرمد میکنیم گرفتمشین یکم خونش اکه میشه رقم 2 4 6 7200 داریم که اسفندیار 1500 اکه نصیر رقم 3 اکه شرف رقم 7 کدامی میزنه اکه جانو آشی جان شوا کدام بزنه اوشکی جون شما رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 5 33 6 21 7 31 5 که اکه اسفندیار که اسفندیار اوشکی جانو چوا این ریسکی باز بین بس 31 نرکلا دیدی خواهی 31 خود او شواکه اکه اسفندیار اوشی جانو شوا نرکلا دیدی خواهی 31 خود چیکار کنیم اکه دیگه یا در تقدیر دیگه رقم زور اومده
با نشه اسفندیار 5 70 سر چرا کم میشه گاب نیست کم ما کم تو مایجا ریشم بند کم دیا که بیشتر غم کم در بیره که کن هیچ گاب نداره که شعرهای نر مرمت میکنه می نویسیم رقم 1 ده 6 7 هفتانی یک اسفندیار داگیر ابس ریشه طبیعی با شعرهای نر مرمت 1 ده 6 شعرهای نر مرمت 1 ده 6 هم می نویسیم برادرای جون مرمت هیچ کم نیست با خاطر یکی شرف بگیر با خاطر یکی شرف بگیر 1 6 هم می نویسیم شعرهای نر مرمت 1 6 افرکش دیگه اوشاواش آشوا کدوم میزنه که جونو آشی جون من خاطر داشته باشم یک بگیم خاطر داشته باشم یک بگیم نفهمیدم چه خیلی که شرف من خاطر داشته نه باشم و که اسفندیار رو میگه یا که ناصیر رو میگه چه میگه و خاطر یا که شراب بود دیگه گفت سگی و خاطر داشته باشم رقم یک اگه اون رقم هفت اوش نصیرم میکن قبل سرکن شعرهای نر 1 6 هم می نویسیم نگیرم اکنشم شعرهای نر مرمت 1 6 شعرهای نر 1 6 مرمت اکای نوسی رکه 300 روبل تا پرت آکا شعرهای نر رقم 1 6 هم می نویسیم برای جون مرمت رقم 1 6 پرت افتم این بچه چه نگیه پرت افتم من ندیدم 300 اومده بزنم نکم زنم تکم شمش بده نه رقم 1 6 مرمت ای بس کن یادی رقم میشه یاد نیست رقم میشه رقم یاگه شعرهای نر یه حرکت برادرای جون رقمی 6 هم می نویسیم شش اکای تجکه نوسه تجکه داری اکای تجکه نوسه تجکه اکا جون پول تا پرتو
ها پرت آکم نمرو تا دوب کمران هم نمره که پا نه 126 671 96 92 اکی اسفند اکی تجکی اش خوش بگه کجون کارتر رو میکشیم همه توجی که مکه همه کسا با پیش چی میگی؟ شوگا چی میگی؟ شوگا ما هستم تیجا هستی برا سواگی من یک موجه زندگی داره 6 نفر می شهر پلنگو 6 نفر می رقم را میگینه ای چه کاره ایجا داره یک کمورا جای زوری نداره بله امی ایجا یگون کست نمیگه که من در کمور زورم این تقدیر اومد کرد میزنی نه آمد میری دم میگیری شهری نه یگون کست نگو که من زورم تو میتونه خوب یه بچه باید چی میشه؟ ای بچه تو داد آدم دادیسی نه داد سیگاری دادم ندادن آدم دستی نصیب بار اکای سواندیار هم چی نصیب اکاجو نیجا یگون جای زوری وای نداره اکاجو کمور برای چل چپی کوزه دستن کی؟ یاسن سیگارت رای کنه تگی و خود دروغ میده ما تو چند کنم فرقیت کلونه نه چند کنم اگه ما خیزم برای تو با پایون ایمی نفرم حال چند نکیه تو چند اکی کی چلو بیرونده چلو نپیتکر بیرونده پرستوی بیرونده تمام سوخن کن مگه زن آدم موی میکنه ما را نگفته سما کلابو نگه هم زوره اکا زوری اساسی در بولای حرکت میکنه شهر اکی نومش چی بده وای اکی تجکن olsa اکجون کی جوشیدی اکا مختج دکتسه نشود 6 رقم 6 تا پس میکنه مکا روی که اکا سرازو بکشیم کارتر آما اومد سیسا بکش جواب نیست اکا olsa نه کشیده است میشه کارتر آمدگی اکا اکای تجکن olsa اومدگی اکا جون اکای میشه رقم 1 3 4 6300 دوری اکای اسفندیار 57200 دوری اکای نوسی رقم 2 نولم
اکی تجیکی 03 رقم 600 کدوم میزنه آشی جان شوا 1 11 2 12 3 21 4 20 5 21 6 10 7 10 3 و 5 که 3 و 5 اکی اسفندیو رقم 5 اکی میشه رقم 3 وارم مرامت میکنیم خویشمندوی وارم مرامت میکنیم میتونیم بوزوی را دوام میتیم اکی نصیر جان دیدی خیره 12 پرتاف شه نپنه که 12 نه آمد چو میکنی دیگه سر خم میکنی با دلشی بازی را دوام میتیم ورن صدی مرامت چیروی نه شیروی نه صدی ورم مرامت خوشمندو حرکت میکنی نه صدی ورم مرامت میکنیم خویشمندو کدوم میرسه ورادا میدرویم خب خب همچنان چون استعمال میکنه بلوز هم میزنم بیا بس کرد مردیان وارا بوزو هستن که جنو مرامت میکنیم میگیریم رقم را ورادا برادرها ورن ندر اومده وقتی کشیدمش اکیش که نداره هردم را تقسیمش کن اکی اسفندی ها رکه جان اکی کی نمیگه اکی نامش چیه خوی؟ اکی میشه خودش 3 رقم داره 35 پیش نکنه 3 و 5 3 و 5 اکی اسفندی ها 3 و 5 3 و 5 با فکرم اکی میشه نمیکنه برای که تقسیم کنه پول خودش میشوه اکی میشه تقسیم میکنی اکی برادرها اوی دا بکشمش کدام زده آشتون شوه بکش کیف کنه کدام زده آشتون شوه رقم 3 نه 10 برومده آش شوه تا رقم 5 20 رقم 5 20 آشی جانو چوکه اکی اسفندیو رو شوا اکی از فندوی نه تقسیم 1800 گرفته باز چیه نه؟ مرامت میکنیم خویشمندو رقم را میگیریم هفت 5 چرا اینا رو مرامت میکنیم می نویسیم خویشمندو مرامت میکنیم رقم های خودی را میگیریم رقم 1 2 3 4 6 خودی های مرامت میکنیم اکی میشه رقم 3 و 4 3 و 4 که میشه
خواهشمندم مرامت میکنیم رقم خودی را میگیریم. رقم 1 2 6 خودی هم مرامت میکنیم شهر بچه ها. خواهشمندم مرامت میکنیم رقم 1 2 6 مرامت میکنیم شهر بچه ها. رقم خودی را میگیریم. رقم 1 2 6 خودی هم مرامت میکنیم. یا حرکت میکنیم شهر بچه ها. رقم خودی را میگیریم. شهر اینا مرامت میکنیم رقم خودی را میگیریم. 1 2 6 خودی های شهر اینا مرامت میکنیم رقم 1 2 6 خودی های شهر بچه ها میگیریم. بازی را گرم میکنیم دوام میتیم. یا حرکت شهر اینا را مرامت میکنیم. شبر رقم میدونم بگی شهر بچه ها. رقم 1 2 6 خوله مرامت میکنیم. میگیریم کارتا رو میکشیم. کادوی میزنه آش جان شبا. من بگم نیفتم تو اومده نیفتم تو نیفتم من بکشی کول باز وای بدا کلیپ کرد بخدا چی ما اومد من نگو خواهشمندم مرامت میکنیم رقم 1 2 6 بیشتم نه تو طرف نگرد شهر نر 8 نفره مرامت. سیلتا تلگرام چی شهر اینا مرامت میکنیم رقم 1 2 6 خوله یا حرکت 1 2 6 مرامت. سایت پاکستان سایت دارم پاکستان سایت چیه او تا چوبونه شروع نام مرامت میکنی شروع نار گیری خیلی پرتو افتاد اینو بزنش کشم tabii video şarkı hemen şey. Video şarkı. Ne bir şey video menü üstü kadar okuyorum. تو خانم شما Ne oldu? Bak ne çaldı orada. Ama kısalma yoktu. Hayvani başı yapardı. بگیریم شهر بچه ها. رقم 1 2 6 خوله مرامت میکنیم. شهر اینا مرامت میکنیم رقم 1 2 6 خوله خواهشمندم مرامت میکنیم رقم 1 2 6 خوله شهر بچه ها. یه حرکت میکنیم رقم 1 2 6 خواهشمندم مرامت میکنیم رقم 1 2 6 همه گیریم بازی را دوام میتیم.
خوبی؟ شعر نه مرامت میکنه. رقم 1 ده 6 شعر بچه ها مرامت میکنه. اکا جون نینترس میشوای خی اکا بازی نینترس میشوای خی همین یه رقم 1 ده 6 موندگی هم میگیریمش کارتر هم میکشیم. شعر بچه ها مرامت میکنه. رقم 1 ده 6 امو باید یوم که چه؟ ویدیو های نمیشه تلگرام ندارم نه چه سکر چت کن اون ما میدم خواهی بکنم در ما میدم میشه پاکی بکنم الو الو باز یک کجون رو یه دقیقه 2-3 مینوت دیگه اجداد میکنیم. نه باشون یک کجون میبینیم. از آقا چه کردی؟ رقم 1 ده 6 هم مرامت میکنیم. خوبی؟ خود دم پزنگ بزنم دخواه خواهشمندم مرامت میکنیم. رقم 1 ده 6 مرامت میکنیم شعر بچه ها. یا حرکت میکنیم شعر اینا. رقم 1 ده 6 خاله شعر بچه ها رقم رو میگیریم کارتر هم میکشیم. بازی را زدشکن هم میکنیم برادر جون. الو انجانگه خوبی؟ خوبی میگم شعر بچه ها حرکت میکنیم. خوبی میگم یا حرکت میکنیم شعر اینا. رقم 1 ده 6 شعر بچه ها مرامت میکنیم. رقم 1 ده 6 کرسی نمیتونش میشه بوده رقم ده امکان بیشه خوب میکنه میکنم شما خوب. حرکت میکنه شروع نره رقم 1 ده 6 خاله شعر بچه ها حرکت میکنیم. رقم رو میگیریم کارتر هم میکشیم. خواهشمندم مرامت میکنیم. رقم 1 ده 6 بازی را زدشکن هم میکنیم. کجون و رقم رو میگیریم کارتر هم میکشیم. گاب نیست اکا اینا اکا شراب داد رقم درم میگیریم اکا. خواهشمند و رقم 1 6 خاله مرامت میکنیم. میگیریم رقم را. یا حرکت میکنیم شعر و اینا. ده رقم موندگه شعر بچه ها. رقم 1 6 موندگه مرامت میکنیم. میگیریم کارتر هم میکشیم شعر بچه ها. خواهشمندم مرامت میکنیم. رقم 1 6 1
مرامت میکنیم شربچه رقم 1-6 خالی میگیریم کارتا را میکشیم. شربچه حرکت میکنیم رقم 1-6 خالی مرامت میکنیم کارتا را میکشیم شربچه. بازی را زدشکن نمیکنیم برادرای جون. 1-6 دو رقم دیگه. یا حرکت میکنیم شروع نه رقم 1-6 خالی مرامت میکنیم. اشکال نیست چی؟ چی میگه شیف؟ کارتا را بکشیم. نه شیف. شیف کشاله بدرگیم. خوشمندا مرامت میکنیم رقم 1-6 هم میگیریم. یا حرکت میکنیم برادرای جون رقم 1-6 هم میگیریم کارتا را میکشیم کدوی میزانه آش شوه آش. بازی را زدشکن نمیکنیم شیر بچو. بگی اگه تا دیگه شب بکشم بگیری شک نیم دو. یه رقم دیگه شیر بچو خوشمند باشه یه رقم دیگه را میگیریم بگیرشه یک نیم ازور میمونیم. مرامت میکنیم شیر بچو. که اسفندیار را یه رقم دیگه بگیریم اکا کارتا را بکشیم. اکا اسفندیار اکا جان یه رقم دیگه بگیرم تا کارتا را میکشم افیره جان بس میکنم اگر جیلانید باشه نباشه اجرات میکنم یه رقم دیگه را یکم کس بگیره با میکشمش با یک نیم ازار ویگریش میشم. گاب نیست مرامت میکنیم خوشمندا رقم 1-6 کدوم یاسته میگیریم میزانه آش شوه. شیرو اینا را حرکت میکنیم رقم 1-6 برادرای جون. بازی را زدشکن هم میکنیم دو رقم دیگه رقم 1-6 میگیریم بازی را دوام میکنیم. یا برابرها چیزی شد 1-6 هم پشانه چانسیم برا خوشه اکای میشه رقم 3-4 5400 اکای اسفندیار 5-7-10400 اکای شرف رقم دم نول مکجون کدام میزنه آش جون کن شوه کجونو. برادرها کدام میزنم و شجاع نشوه بعد های افیره جمع بس میکنم 4-5-6 زدگیده آش شوه رقم 10 21 آش شوه 3-12 4 21 5 11 7 10 برادرها ورش نمیکنم در هر دل میکشم اکای کی اکای شرف خطی اکای میشه اکای شرف کتی اکای میشه در هر دل میکشم ورش نمیکنم 2-14 ورش 600 روبلی میشه و قپولی هم نیست برادرها کی مقصد بدروی اگر اکای کی نمشی بود شرف اسفندیار بودن اسفندیار اکای اسفندیار یکم رقم 600 روبلی بدروی مرامت کرد یکم رقم تا بدرور یکم
مرحمت کن مدرور یکه 2400 درهم تاقا اکا اسفندیار خویشمند باشی اکا جون میدونی نه اکا گرد نیست اکا جون کارتانا میکشی اخمیده آش چوان ارکلا 21 4 22 بده آش چوکه میشه 1200 برادرها اکایی که اسفندیار واتساپ تا بنویس اکا 2400 همه پرتم اکا باقی مانده در پناه الله اکا میشه واتساپ تا بنویس اکا پولاتون همه پرتم شرای نر انشاءالله فقط ساعتای 10 یا 11 افیر میشه محصوبه